وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے۔ جس حال میں جینا مشکل ہو، اس حال میں جینا مردی ہے۔ ہمارے جسم زخموں سے چور سہی، تم اپنا شکستہ تیر گنو، خود اہل ترکش بولیں گے، یہ بازی کس نے ہاری ہے؟ یہ بازی حق کی بازی ہے، یہ بازی تم ہی ہارو گے۔ بیٹھے دے بڑے سارے بزرگو، سامنے بیٹھا دے بڑے بھراؤ بزرگو، ساریاں کو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ساریاں نال سب تو پہلے جڑا ہے اپنا تعارف کرا لینا، میرا بھی ڈڈیال نال تعلق ہے، ڈڈیال والا میں رہنا والا، اور سچا والے عمر خان صاحب بڑے نانا ہیں، نواز خان بڑے ماموں ہیں جی۔ تے سب تو پہلے اس دا ڈڈیالاں دا اور ڈڈیالاں دا بڑے کلوز مضبوط رشتے، وہی رشتے سچا نال ہیں۔ ٹھیک ہے، تے اے ڈڈیال بھی اس دا ایک گھر ہے جی۔ تے زیادہ گلاں تساں نہ کرساں، تساں دو چار گلاں بھی کرساں۔ اس ویلے تسی جتنے کینڈیڈیٹ بھی کھلتے دن جی، ساریاں دا موازنہ کر کے لو، ٹھیک ہے، چار پنج لوگ ہیں۔ اگر انہاں وچوں جڑا ہے سب تو زیادہ سابقہ کارکردگی جڑا ہے نواز خان دی، سامنے کوئی سیاسی گل بھی نہیں۔ تو جل کے ان دے حلقے وچ تمام گوگی تو کہن گے، مانسہرہ ان دے حلقے نال نہ سا، سوات نہ سا، جتھا کتھا ان دے ترقیاتی کام ہوئے دن، ریکارڈ کام ہے، اج تک اتنے کام کسا بھی نہیں کیتے دے۔ تے ماشاءاللہ عمر خان بھی جڑا ہے، عمر خان دا نام بھی اس تے الحمدللہ نانا بابا دے نام ہوتے، ٹھیک ہے، تو واسطے لوگ گجے دا پتر گجا نہ ہوئے، نظر ضرور ہوندی ہے۔ اور ماشاءاللہ اس عمر خان وچ اس تے نانا بابا خان محمد عمر خان ورگیاں بھی کافی خوبیاں، ٹھیک ہے، سابقہ ان دی کارکردگی تو اس تے سامنے ہے، کوئی دسنا دی ضرورت نہیں۔ ٹھیک ہے، نواز خان دی کارکردگی، باقی اس تے سارے خاندان، ممتاز خان، سارے جڑے سچا دے خاندان دی اس تے سامنے ہے۔ تے عمر خان دا جڑا پہلا الیکشن ہے، ٹھیک ہے، تے اے حلقہ بہت بڑا ہے۔ اس وچ جڑا ہے کافی بڑی یونین کونسل ہے، ادھر آنا جلنا وچ کئی جگہ تے اس دی پہنچ نہ ہوتی سی تساں نال، لیکن اے اس دا گھر ہے، اے تاں تسی سارے عمر نواز ہو۔ تے انشاءاللہ پکھلی تو، ڈڈیالہ تو، شنکیاری تو، بفے تو، بجنا تو انشاءاللہ اساں بہت وار کیتے دے۔ اتھوں انشاءاللہ اسی الحمدللہ رزلٹ تساں دیساں۔ اے تو اس دا گھر ہے، اتھوں تو اس دا کم بننا ہے کہ اتھوں 31 تاریخ کو جاگو تا مہر لا کے تے انشاءاللہ تساں کو میں ایڈوانس مبارک دینا۔ اگر تساں لوگ ایسا سارے سچ کیتا، پکھلی تو سچ ہوسی انشاءاللہ، اور عمر نواز تحصیل ناظم ہے انشاءاللہ جی۔ تے اتھاں ڈڈیالہ وچ بھی بڑے کافی دوست، رشتہ داریاں تے بھرا ہیں، تو سارے جنتے دوستی یاری والے کو سارے کو میں اپیل کرتا، کوئی لوگ آئے ہیں، کوئی نہیں آ کے، کوئی ڈیوٹیاں تے، کوئی مصروفیات ہیں۔ اس تے شہزادہ بھائی بھی بیٹھے تھے، انہاں بھی خصوصی آکھساں، اور بھی اس تے کئی بھرا ہیں کہ خصوصی طور ہوتا، دیہاڑے بہت گھٹ ہیں، 15 دن رہ گئے، اس پہ جتنی محنت ہو سکتی ہے، تو سب کو اپنی اس یونین کونسل تو رزلٹ چاہتے ہو جی، تسی مہربانی ہوسی۔ تے انشاءاللہ 21 کو بعد اسی پھر بھی تمام کو حاضر ہوتا انشاءاللہ جی۔ بہت مہربانی جی، ٹھیک ہے، thank you so مچ۔ دا پانی، نوجوان قیادت، عمر خان دا پوتا، نواز دا بیٹا، سر پیار نال بولو، نعرے نعرے، جیے جیے۔ ٹھیک ہے، کرسیاں تسی۔ وراثت سے طے نہ ہوں گے۔ ساتھ ایک قافلہ جا رہا ہے۔ عمر نواز جب نکلا تھا، اس وقت سیاست کے میدان میں جب نکلا تھا، اس وقت اکیلا تھا۔ آج ہزاروں کی مخلوق اس کے ساتھ، اس کے قافلے میں شامل ہے۔ میں ابھی دعوت دیتا ہوں عبدالحنان خان ڈیپو والے کو کہ وہ آئے اور یہاں پہ اپنے خیالات کا اظہار کریں۔ عبدالحنان ڈیپو، آپ کی بھرپور تالیوں میں۔ نوجوان قیادت، عمر خان دا پوتا، نواز دا بیٹا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درود شریف پڑھ سکو جی، اللہم صل علی جی۔ میں ذرا دماغ میں بیان شامل کراں سے مختصر کر سکتے ہیں۔ بڑی مہربانی ہے، اس تے بھرا ہیں، عزیز ہیں۔ خیال کرنے نہ ووٹ ہی اساں دینے، خدا دے سامنے نہ ووٹ اسی دیسنے۔ بڑی مہربانی جی، خدا بیمار ہیں۔ مولوی سردار مولوی صاحب کی طرف سے عمر نواز خان کی مکمل حمایت کا اعلان۔ شکریہ ادا کرنا جنہاں ہن قیمتی ٹائم کڈھ کے اس ٹائم تک تسی بیٹھے ہو۔ اسی بڑا شکریہ ادا کردے ہاں انہاں دا۔ اور ترکنالہ وچ بھی آدمی آئے دے، شہر وچ بھی آدمی آئے دے۔ اساں دا اتنا خاص پروگرام نہ سا، اساں پروگرام اتھے ڈیپو والا دا سا۔ خنام نامی سا ہے، اس وار میں بھٹائی کو ووٹ قطعاً نہ دیساں، میں دیساں عمر نواز خان کو۔ انہاں دی پیار محبت دی ذریعے سی، اساں سارے لوگاں کو آیا میں تے یہ گل کیتی سی نا جی، یہ تے عمر خان آ جاسی تے اسی گل کر، اس نے بھی چھپے ووٹ دینا ہی نہ۔ میں دیساں ووٹ، ظاہر دیساں ووٹ۔ انہاں دا اسی بار بار شکریہ ادا کردے ہاں۔ یہ تڑیالا وچ او لمبردار صاحب ہن آئے دے، سارے کولیگا وچ بھی ایک ایک آدمی ہر گھرے وچ آئے دے۔ اور اگر ہن گل رہ گئی وزیر صاحب ہوراں دی کماں دی، جدوں اساں دے حلقہ سا تے تساں حلقہ سا نال نہ لگدا سا، اساں لگدا سا اگی اگرور۔ او تے ایک آدمی تو ووٹ دتا سا تے اس جائی وچ بھی ایک سکول دتا سا، ایک ووٹ والے آدمی کو بھی سکول دتا سا۔ اے تے انشاءاللہ دیہو شنگاری دے ہسپتال وزیر صاحب ہوراں دی ہے، جگہ جگہ دیہو گنا تے انہاں دا دیہاڑی گننے گننے بھی اٹھتے نا انسان۔ سب سے زیادہ کم کرنے والے کون آسے؟ وزیر صاحب ہونے سے۔ انہاں سے اپنا حلقہ بھی نہیں رہیا، دوا حلقے وچ بھی کم کیتے۔ کل نہ تک تڑیا سی ترنگیاں گیا تے وہ حلقہ سا نہ لگدا ہی نہ سا۔ وہ تے لوگ آئے ہیں جی، تساں وزیر صاحب مبارکباد دینے ہیں، جڑی تساں سو اساں کو ہسپتال دتی اسی، اور ادا کوئی ہسپتال ہے، اس کو بعد اساں کو بینک بھی نہیں ملی، جڑی اسی ترنگیاں وچ اسی بابے کو نہ چلا، اساں بینک ہویا تے خاکی وچ ہویا سی، بینک وچ اپنے پیسے رکھاں۔ پیسے بھی اساں رکھنے دی جگہ نہیں ہوئی۔ تے تساں بڑی بڑی مہربانی اسی جڑا تساں سو اساں کو ہسپتال دتا سا۔ انشاءاللہ عمر خان دی اس دفعہ کامیابی ہے۔ تساں کو ایڈوانس میں مبارکباد دینا کہ اساں انہاں پر ہم دیکھیا علاقیاں میں سارے لوگ پیار محبت کردے ہیں۔ یہ ہور کینڈیڈیٹاں سی، یہ قابل بھی ہیں، عمر بھی اچھی ہے، ہر لحاظ نال ہی اچھی ہے۔ انہاں دا اپنا کاروبار آسا، اساں وزیر صاحب کو آیا، تسی ذریعہ ظریف ہو گئے ہو، تسی الیکشن وچ اور پر نہ رکھتے، اساں کو تسی اپنا بچہ چاہ دو۔ جڑے سر ویلی دے اساں لوکاں سن، انہاں کے جرگہ کر کے گیا۔ انہاں سو آیا جی، میرا بچہ تساں دے نال ہر ٹائم دا تابعدار ہے، اور تساں کولوں انکار میں نہ کردا، تساں کو شوق ہے تے اس کو آنو۔ انشاءاللہ اللہ دے حکم نال جس طرح اساں دے وزیر صاحب انہاں سو کام کیتے، اس طرح ہی کام انشاءاللہ عمر نواز خان کرسی۔ تے اتنا اور تساں کولوں میں ٹائم نہ گھندا، تساں دا پھر بڑا بڑا مہربانی آتا جڑا تساں سن قیمتی ٹائم کٹ کے تساں سن اتھے اساں دے جلسے وچ آئے ہو۔ تساں بہت بہت شکریہ، مہربانی۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں زیادہ تقریر تاں نہ کردا، میں عمر صاحب دا، وزیر صاحب دا، جڑے ماڑے مامے دے مامے لگدے نے رشتے وچ، میں ان دا، ان دی پوری ٹیم دا اور جڑے بھرا ماڑے آئے دن پنڈال وچ بیٹھے دن، کچھ بٹنگ سیداں تو آئے دن، کچھ ڈیپو تو آئے دن، کچھ تڑیال شہر تو آئے دن، اس تے ایک میسج تے وہ آئے نے، عدنان صاحب آئے دن، جڑے دو تین دن پہلے پی ٹی I وچ آئے سے اور انہاں سن بھی عمر خان دے حق وچ فیصلہ کر چھوڑیا۔ اعلان کر چھوڑیا۔ تے میں انہاں بھراواں سارے دا شکریہ ادا کردا کہ انہاں سن اپنا قیمتی وقت کڈ کے تے اس پروگرام وچ شامل ہوئے۔ بلا رہا ہوں گل محمد خان کو کہ وہ آئیں اور اپنے خیالات کا اظہار کریں۔ گل محمد خان۔ اعوذ باللہ، بھراواں دا، دوستاں دا اور مہمان خصوصی دا شکریہ ادا کرنا۔ ہاں جی۔ میں ابھی آپ کے سامنے دعوت دیتا ہوں زین خان کو، جو نوجوان بچہ ہے، وہ ابھی آپ کے سامنے۔ ہمارے اپنے مقامی کو یہاں دریال ڈیپو پر خوش آمدید کہتا ہوں اور ساتھ میں نواز خان صاحب اور عمر نواز خان صاحب کو، ان کو یہاں پر آنے پر خوش آمدید کہتا ہوں۔ میں، نواز خان صاحب میرے ماموں لگتے ہیں، میں خوشحال خان اندرازی والے کا دیترا، جو ان کے ساتھ ہمارا قریبی رشتہ ہے، اور ساتھ میں میں تمام علاقے باہر کے لوگوں کا خوش آمدید کہتا ہوں، جنہوں نے ہمارے لیے وقت نکالا اور یہاں پر ہمیں وقت دیا۔ ہم نے چھوٹی سی ایک میٹنگ کرنے کا ارادہ تھا اور یہ میٹنگ انشاءاللہ جلسے میں تبدیل ہوگی انشاءاللہ۔ عمر نواز خان۔ وراثت سے طے نہ ہوگی سیاست کے فیصلے، قرآن طے کرے گا آسماں کس کا ہے۔ انشاءاللہ، تحصیل مہر بابا عمر نواز خان۔ عمر چن دا تارا اے، عمر چن دا تارا اے۔ سواتی سید گجر اعوان، سواتی سید گجر اعوان، اے تے ساریاں دا پیارا اے۔ جیسا کہ آپ لوگ جانتے ہیں کہ 70 سالوں سے، 70، 72 سالوں سے ہم ووٹ دیتے آ رہے ہیں اور دعویدار بہت آتے ہیں کہ میں نے یہ کر دیا، میں نے یہ کر دیا، ضلع مانسہرہ کو میں نے پیرس بنا دیا، ضلع مانسہرہ پیرس بن گئے، میں نے یہ کر دیا، یہ کر دیا۔ میں کبھی اپنے نام کے ساتھ لگا دیتے ہیں دلوں کی دھڑکن، کبھی اپنے نام کے ساتھ لکھ دیتے ہیں فخر سرن ویلی، کبھی اپنے ساتھ فخر بکھل۔ میں نے بہت بڑے کام کر دیے، لیکن جتنی خدمت ان 72 سالوں میں عمر خان سے لے کر حق نواز خان تک کی ہے، یہ آپ کے سامنے ہے، جتنی خدمت انہوں نے عوام کی کی ہے۔ اور اس خدمت کو دیکھتے ہوئے حق نواز خان نے اپنا بیٹا، ٹھیک ہے، حق نواز خان نے، اپنی اپنی سیٹوں پہ بیٹھیں، جلوس اندر ہی آئے گا، اپنی اپنی سیٹوں پہ آپ بیٹھ جائیں۔ مہمان آ رہے ہیں بفا سے، آپ یہیں پہ بیٹھیں۔ ہاں۔ ڈڈیال کے لوگ بڑے مہمان نواز ہیں، اپنے مہمانوں کی قدر کرنا جانتے ہیں۔ بفا سے آئے ہوئے ان قافلے کو، ان مہمانوں کو ہم دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں۔ بفا سے آئے ہوئے آپ کے سامنے میدان بکھل، میدان بکھل سے انشاءاللہ، انشاءاللہ عمر نواز خان کو منسوخ کرے گا۔ قوم، سواتی قوم، تمام اقوام جو ہے اس وقت ایک پچ پہ کھڑی ہے۔ اپنا حق حاصل کرنے کے لیے کھڑی ہے، کیونکہ ہمارے خالی دعوے کیے جاتے ہیں ہمارے ساتھ۔ اور انشاءاللہ عمر نواز تحصیل وفا پکل کا میئر بنے گا جب، تو وہ سیٹ عمر نواز کی نہیں، آپ غریب عوام کی ہوگی انشاءاللہ۔ میں ابھی آپ کے سامنے سردار داؤد صاحب کو دعوت دیتا ہوں کہ وہ آئیں، اپنے خیالات کا اظہار کریں۔ سردار داؤد صاحب۔ تو دور دراز سے اپنا وقت کڈھ کر کے آئے جو، اللہ تساں کی جزائے خیر دے۔ تے عمر نواز صاحب نے بھی، ان دا بھی شکریہ ادا کردا، اور نواز خان صاحب دا بھی شکریہ ادا کردا۔ میں لمبی گل نہ کردا، میں تساں دا شکریہ ادا کرنا واسطے جو ہے تساں دو گلاں کردا۔ اللہ تساں کو جزائے خیر دے۔ تے اس سیٹ کو کامیاب کر کے تسی اپنے سارے مستقبل حاصل کر سکتے ہو۔ اس وچ تساں کو کوئی دو رائے نہیں، دو رائے کوئی بھی نہیں۔ جوان اساں، 60، 65 سال میری عمر بھی ہے۔ میں سارے لوگاں کو دیکھتا رہیا، ووٹ دیندا رہیا، گلاں سندا رہیا، کچھ نہیں سندا رہیا، سارا کچھ میں سنیا۔ تے اج میں آہدا کہ جو کچھ میں سنیا، تسی نہ سنو۔ تے اس واسطے یہ دو گلاں میں تساں کہہ کے میرے بھراؤ، میں تساں دا شکر گزار ہاں، میرے تسی حقی واسطے آ گئے ہو۔ السلام علیکم۔ حق نواز خان کو دعوت دیتا ہوں کہ وہ یہاں آ کر اپنے خیالات کا اظہار کریں۔ نعرہ حق نواز! نعرہ حق نواز! نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سٹیج تے بیٹھے دے سارے مہمانان گرامی اور پنڈال وچ بیٹھے دے میرے ڈڈیال دے یا اس وچ حاضر ہونے دا مقصد تسی اچھی طریقے نال سمجھدے ہو کس سلسلے وچ اسی آئے ہاں۔ پہلے میں تساں کولوں سب سے پہلے یہ معذرت کرساں کہ اس جگہ وچ آنے the time رکھیا سا 2:30 بجے، لیکن او اچانک اتھے ایک جرگہ آ گیا، جرگے دے سلسلے وچ اساں ٹائم زیادہ لگ گیا، تے اس واسطے دیر ہو گئی، تے تسی ناراضگی نہ کرسو۔ سن 70 وچ جدوں میں پہلی دفعہ الیکشن وچ آیا، اس وقت اساں دا حلقہ بزبیلے دا گراں ہے نا، بزبیلے دی گراں سی گھن کے او جچے تک۔ ادھروں اچھڑیاں سی گھن کے چھتر پلین تک۔ ادھروں سسل گلی سی گھن کے سارا اکرور ویلی۔ اے اس دا حلقہ سا۔ تے سن 70 وچ جدوں الیکشن ہویا، نال بٹگرام بھی سا اس وقت۔ سن 70 دے الیکشن وچ اللہ تعالیٰ سن کامیابی دتی۔ تے جس ویلے اساں ووٹاں دا حساب کیتا، تے بٹگرام وچ بھی ووٹ ملے، اپنے سرن ویلی وچ بھی ووٹ ملے، پونچھ ویلی وچ بھی ووٹ ملے، تے اکرور ویلی وچ صرف 54 ووٹ ملے سی۔ لیکن بہرحال انہاں بھراواں دا بھی شکریہ ادا کیتا۔ نال نال خداوند تعالیٰ کولوں ایک دعا منگی کہ خداوند تعالیٰ، میں جس طرح اپنے سرن ویلی دی یا پونچھ ویلی دی یا اس وقت دے حلقہ بٹگرام دی خدمت کردا، کرنے دی کوشش کردا، اسی طرح توفیق دے خدایا کہ میں کسی وقت پکھل دیاں لوکاں دی بھی خدمت کر سکاں۔ تو خداوند تعالیٰ سن 2 سال پہلے وہ دعا قبول کیتی کہ اکرور دا علاقہ اساں نالوں ہٹ گیا۔ ہن تاں علاقہ اے تو تاں نواں علاقہ لگیا۔ ایہہ خوشی دی گل ہے۔ ایہہ اس دا راستہ بھی ہے، ایہہ اس دا گھر بھی ہے، ایہہ اس دا گراں بھی ہے۔ تے خوشی ایہہ اس گل دی ہوندی ہے کہ اس علاقے دی خدمت دا بھی اللہ تعالیٰ سن اگر موقع دتا کہ جس طرح سرن ویلی بھی کم ہویا ہے یا اگرور ویلی بھی کم ہویا ہے، جتھوں ووٹ نہیں ملے اتھے بھی کم ہویا ہے، پونچھ ویلی وچ بھی ہویا ہے، الائی تک ہویا ہے۔ الائی وچ بھی بڑا ہسپتال اس ویلے کم کر رہا ہے بناں دے مقام تے، وہ تسی دیکھ سکتے ہو۔ تے اس طرح میں چاہندا ساں کہ اس علاقے دی بھی خدمت ہوئے، لیکن میں جدوں ایہہ علاقہ اساں نال نہ بھی ایسا، اس ویلے بھی اس علاقے دی کچھ تھوڑی بہت خدمت کیتی ہے۔ ایہہ تساں شنکاری دا ہسپتال ہے۔ نواب شاہ باجی خدا بخشے ایک امام ہوندے سے مسجد وچ، شنکاری دی مسجد وچ، انہاں سن دعوت دتی جلسے دی، اسی جلسے وچ حاضر ہوئے ہاں۔ انہاں مسجد وچ ایہہ مطالبہ پیش کیتا کہ اتھے شنکاری بہت بڑا گراں ہے، بہت بڑا بلکہ شہر ہے، اتھے ہسپتال نہیں۔ تے میں آخیا تسی زمین پیدا کرو تے ہسپتال اج ہی منظور ہو گیا تساں۔ حالانکہ وہ اس وقت تے میرے حلقے میں شامل نہ سا۔ پھر اگے جلو شنکاری جتھے پٹرول پمپ ہے، اتھے لڑکیاں دا سکول نہ سا۔ وفد میرے کول گیا دفتر وچ پشاور، انہاں آخیا جی بچیاں دا سکول نہیں، بچیاں ہستیاں پرائمری پڑھ کے تے اگوں تعلیم سی محروم ہو جاندیاں نے، اتھے مڈل سکول ہونا چاہیدا۔ اتھے مڈل سکول قائم کیتا، اج خدا دی مہربانی نال وہ ہائی سکول دے طور تے کم کردے بچیاں دا۔ میں اپنے علاقے وچ جڑے کم ہوئے انہاں نوں چھوڑو، ایہہ اللہ دا شکر ادا کردا کہ اتھے تساں میرے کئی بھرا گئے ہوسو اتھے، ہر بستی وچ ایک سکول ہے پرائمری۔ انگریزاں دے زمانے وچ اتھے پورے علاقے وچ تین سکول ہوندے سے، ایک جبوڑی پرائمری سکول، ایک سچاں سکول، تے ایک جبڑ دا علاقے وچ سکول ہوندا سی۔ ترے سکول ہوندے سی۔ تے اج خدا دی مہربانی نال پہاڑاں دی چوٹی تے بھی سکول چلدے نے، اور سکولاں دے نال نال ماسٹر بھرتی ہوئے نے۔ تے اساں the mission بھی ایسا کہ اتھے جڑے نوجوان نسل ہے، وہ بے روزگار ہے، انہاں کو کسی طریقے نال، کسی حوالے نال انہاں کو روزگار بھی مل جلے۔ چنانچہ جنہاں سکولاں کو قائم کیتا سا، انہاں وچ استاد بھی لگے ہوئے ہیں۔ ہسپتالاں جتھے قائم کیتیاں سیاں، اتھی علاقے دے لوگ اتھے نوکریاں کردے ہیں۔ ڈاکٹر یا اور سٹاف باہروں آندے اگر، تے جڑے کلاس 4 نوکر ہونے، وہ اسی علاقے دے کم کردے ہیں۔ اس واسطے، اچھا، پھر بحیثیت مجبوری میں یہ کوشش کیتی کہ میں چونکہ جس علاقے میں رہنا، سچاں میں، سچاں ضلع مانسہرے وچ واقع ہے، تے ضلع مانسہرے واسطے اسی کچھ سوچاں۔ تے اساں یہ سوچیا کہ ضلع مانسہرے دی بھی خدمت ہونی چاہیے۔ تے اتھے ہسپتال، جڑا چھوٹا جہا ہسپتال ہوندا سی عدالتاں دے باہر، چھوٹا جہا دو کمرے تے مشتمل سا، اس چھوٹے ہسپتال کو اتھوں بند کیتا تے بڑا ہسپتال بنایا۔ اس وقت کنگ عبداللہ ہسپتال دے ناں تے مشہور ہے۔ پھر مانسہرے واسطے میں سوچیا کہ ایک اور کم کراں۔ جدوں فزیکل پلاننگ دا محکمہ اور ہاؤسنگ دا محکمہ ملا ہے ایک دفعہ، تعلیم بھی اور قانون بھی اور ہاؤسنگ دا محکمہ بھی، تے میں ہاؤسنگ دے موقع سی بھی کوئی فائدہ اٹھاواں۔ اتھے واسطے ہزارے واسطے دو ٹاؤن شپ منظور کیتے، ایک ایبٹ آباد واسطے تے ایک مانسہرے واسطے، جڑا غازی کوٹ ٹاؤن شپ دے ناں تے اج بھی مشہور ہے۔ اساں یہ تفرقہ نہیں کیتا کہ جس علاقے وچ ووٹ ملے تو اتھے کم کرو، جتھے نہیں ملے اتھے کم نہ کرو۔ اس ویلے خدا دی مہربانی نال تسی بنوں دے علاقے وچ جا کے دیکھو، اتھے بھی بڑا ہسپتال وچ نمبر پلیٹ، ناں دی پلیٹ تختی جڑی ہوندی ہے، وہ لگی دی تساں نظر آسی۔ چترال جڑا ریموٹ دور دراز علاقہ ہے، اتھے بھی خدا دی مہربانی نال بڑا ہسپتال۔ بنہ الائی، الائی دے چوٹی تے ایک جگہ ہے، بنہ ناں ہے اس دا۔ اتھے 10 بستریاں دا ہسپتال اج بھی کم کر رہے ہیں۔ بٹگرام دا ہسپتال چھوٹا جہا ہسپتال ہے سر، اس کو اس نے نویں زمین خرید کے نواں ایک ہسپتال بنایا، جس کی توسیع کیتی، اج بھی اس کم کر رہے ہیں۔ باقی بجلی اس علاقے وچ اس ویلے نہ سی، سرن ویلی وچ سوائے سچن دے تے جبوڑی دے ہور کوئی بجلی نہ سی۔ اج اللہ دی مہربانی نال تساں کھمبے نظر آسن، بجلی دے بلب راتی بلدے نظر آسن۔ اور اس زمانے میں لائی اسی بجلی، جس وچ ایبٹ آباد دے کئی گراں وچ بجلی نہ سی۔ تو اس واسطے یہ اللہ تعالیٰ دا شکر ادا کردے ہاں کہ اللہ تعالیٰ سانوں یہ آرزو، یہ التجا، یہ دعا اسی پوری کیتی اور یہ علاقہ سانوں لگیا۔ تو ہن اس دا منشور کیا ہے؟ اگلا منشور یہ ہے کہ اگر خداوند تعالیٰ سن اس بچے کو اگر موقع دیتا تو میں اس کو جدوں الیکشن وچ اس دا ارادہ بنیا کھلنے دا، اس کو میں بلا کے علیحدہ کمرے میں اس کو بٹھال کے آیا، میں آیا، بچے، پہلے سوچ ایک دفعہ، دو دفعہ سوچ، تین دفعہ سوچ کہ اگر تو لوگاں دی خدمت کرنی ہے، لوگاں دی خدمت کرنی ہے تو سیاست کو آسان کم نہ سمجھیں۔ سیاست بہت مشکل کم ہے، اوکھا کم ہے۔ اتھے اپنا خون ساڑنا پیندا ہے انسان کو، راتاں جاگنیاں پیندیاں اور لوگاں دے نال رابطہ کرنا پیندا ہے اور لوگاں دیاں تکلیفاں دور کرنے دی کوشش کرنی چاہیے۔ اس کو ایک گارنٹی دتی کہ اگر خداوند تعالیٰ سن کامیابی دتی تو میں اسی طرح کم کرنے دی کوشش کرساں جس طرح تساں کردے رہے ہو، اور بلکہ کوشش یہ ہوسی کہ تساں کولوں بھی زیادہ کراں کم۔ تے دعا بھی کردے ہیں کہ اور تسی بھی دعا کرو اس بچے واسطے کہ اگر اس کو خدا کامیابی دے، تے انشاءاللہ تساں دی خدمت کرسی اور خوشی ہوسی کہ تساں بھراواں دی بھی خدمت ہو جلسی۔ تے میری وہ دعا جڑی سن 70 وچ میں کیتی سی، اس علاقے کو خدا اساں نال لا، تاکہ انہاں دی لوکاں دی خدمت بھی کر سکاں۔ اج طرح طرح دیاں اساں کو ٹیلیفون آنیاں، جرگے ہونے، اج بھی ایک جرگہ چھوڑ کے آیا میں۔ جرگے آنے، یارا، تسی اس بچے کو بٹھا چھوڑو۔ میں انہاں کو یہ ریکویسٹ کیتی، انہاں کو عرض کیتی، اس بچے کو تسی کیا دو، اسی تے عاجز مسکین لوگ ہاں، اسی تے کسے کو برا بھلا نہ آکھدے۔ یہ جڑے کینڈیڈیٹ کھلتے نے، اساں کول سارے اچھے نے۔ خواہ او سواتی برادری دے نے، سید برادری دے نے، گجر برادری دے نے، او اساں کول سارے اچھے نے۔ سارے دی اسی قدر کردے ہیں۔ تے اس واسطے اس بچے کو کھلنے دے وچ اگر شوق ہے، خدمت دا کرنے دا شوق ہے، تے خدمت کولوں کیوں روکدے ہو تسی؟ تے او آکھدے ہیں کہ اے کھلتا تے فلانے کو نقصان ہے، دوسرا کینڈیڈیٹ آکھدا ہے اے کھلتا تے فلانے کو نقصان ہے، تیسرا آکھدا ہے اے کھلتا تے اساں کو نقصان ہے۔ تے میں آکھدا اسی گال گلوچ نہ کردے، کوئی بد زبانی نہ کردے، تسی بد زبانی دا جواب بھی اسی اخلاق نال دینے دی کوشش کردے ہیں، تے پھر اس کولوں کیا خطرہ ہو گیا تساں؟ اس واسطے اساں ٹکٹ واسطے درخواست دتی۔ ٹکٹ واسطے درخواست دتی تے ٹکٹ اساں نہ ملیا۔ تے ٹکٹ ملنا یا نہ ملنا، اے مڑے واسطے کوئی نویں گل نہیں۔ میں چھ الیکشن خدا دی مہربانی نال اسی پہلے بھگتا گیا۔ اور چھ الیکشن میں دو یا تین الیکشن میں آزاد حیثیت نال لڑیا اور خدا سنو انہاں وچ بھی کامیاب کیتے۔ اس ویلے، اس زمانے وچ ٹکٹ نہ ملیا سانکو پیپلز پارٹی دا۔ تے میں اپنے بھراواں کول گیا سرن ویلی وچ، تے انہاں کو آکھیا ٹکٹ اساں نہیں ملیا، تے ہن تساں دا کے خیال ہے، میں کھلاں الیکشن وچ یا نہ کھلاں؟ انہاں آکھیا بالکل ٹکٹاں کو ایک پاسے چھوڑو، تے تساں کو اسی عوامی ٹکٹ دینے ہیں۔ اج بھی میں تساں دا خلوص، تساں دی محبت، تساں دا پیار تے ہے، تے میرے کو سن 70 والی یاداں تازہ ہو گئیاں کہ اج میں اے امید گھن کے تساں کولوں جلداں کہ جڑی تائید انہاں لوگاں سوں کیتی سی کہ ٹکٹاں کو ایک پاسے چھوڑو، تے اسی اپنا عوامی ٹکٹ دینے ہیں، اے بچہ تس تے عوامی ٹکٹ تے الیکشن کنٹیسٹ کردے ہیں۔ اس واسطے دعا بھی کرو اور اے تساں دی انشاءاللہ اچھی خدمت کرسی۔ اگر اس دی زندگی ہوئی تے خدا سوں موقع دیتا تے اے اس دا گھر ہے، اے تو گزر کے اسی سچے جلدے ہیں۔ اگی دا علاقہ اساں کول دور ہے، لیکن اتھے بھی تسی جا کے دیکھو، جتھے 54 ووٹ ملے سے، اتھے بھی پنج ہسپتالاں اکٹھیاں بنائیاں سی۔ راستے میں نہ کہیں گے دساں، اربوڑا ایک نمبر پہلا گراں سا، اربوڑے وچ ایک ہسپتال، ایک کٹھائی وچ، ایک کھبل وچ، ایک دلبوڑی تے ایک بیلیاں وچ، پنج ہسپتال ایک ہی سال وچ بنیا سی۔ اج خدا دی مہربانی نال اتھے ہسپتال چلدے نے۔ بیکون دا علاقہ مڑ نالا سا، چوکی دا علاقہ مڑ نالا سا، چوکی وچ بڑا ہسپتال کم کردا ہے، ڈاکٹر موجود ہے، لیڈی ڈاکٹر موجود ہے ادھر۔ تو اور چوکی دے لوگ آ کے مبارکباد دین اکثر۔ تو آکھدن جی ہسپتال بننے سے پہلے اس دی زمین 50 روپے تو کنال بکدی ہے جی۔ تے ہسپتال بننے دے نال ہن کروڑاں وچ بکدی ہے۔ اساں کچھ خوشحالی آ گئی ہے، ترقی ہو گئی ہے۔ تبدیلی اس واسطے، تبدیلی گال گلوچ نال تبدیلی نہیں آندی ہوندی۔ کنٹینر تے کھل کے آدمی گال گلوچ کرے، ایک پارٹی دوسری دا جواب دے، دوسری پارٹی تیسرے، اے سیاست نہیں ہوتی۔ اسی آکھدے ساریاں پارٹیاں قابل احترام ہیں، سارے لیڈر قابل احترام ہیں۔ اسی اپنا مشن گھن کے تساں بھراواں کول آئے ہاں، اس دا خیال کرو بس۔ اج اگر وعدہ کیتا ہے، کوئی زبردستی دی گل نہیں، تساں کتے کوئی زبردستی دی گل نہیں، کوئی نہ کر رکھتے اج کل۔ تساں ٹکٹ لوگاں کول، لیڈراں کول ہوندے ٹکٹ، لیکن ووٹ دی پرچی کس کول ہوندی ہے؟ تساں کول ہوندی ہے۔ مہر کس کول ہوندی ہے؟ تساں کول ہوندی ہے۔ جس ویلے مہر لانا تے تسی جلسو، ایک تسی دیکھسو، اتھے خدا دیکھسی۔ اج جڑا خدا دے سامنے تساں وعدہ کیتے، اس وعدے تے خداوند تعالیٰ تساں کو قائم رہنے دی توفیق دے اور اساں کو خدمت کرنے دی توفیق دے۔ جزاک اللہ۔ انہاں الفاظ نال میں اپنی گزارشات۔ آپ کی خدمت کے لیے میدان میں اتر گیا ہے۔ تبدیلی آئی نہیں، تبدیلی آ رہی ہے ابھی انشاءاللہ۔ اس دفعہ تبدیلی ہم کر کے رہیں گے۔ اور اس نوجوان قائد کو تحصیل پکھل کا مہر کا تاج سجا کے رہیں گے ہم انشاءاللہ۔ ڈڈیال والو، سرن ویلی والو، عمر نواز کو تم اوپر سے محروم نہیں کرو۔ میدان پکھل انشاءاللہ ہم اس کے ساتھ دیں گے۔ میں اقبال کے شعر کے ساتھ اپنے تحصیل پکھل کے امیدوار عمر نواز کو دعوت دیتا ہوں۔ محبت مجھے ان جوانوں سے ہے جو ستاروں پہ کمند ڈالتے ہیں۔ میں بلا تعطیل آپ کے سامنے آپ کا قائد، نوجوان قیادت، تحصیل پکھل کا میئر جناب عمر نواز خان کو دعوت دیتا ہوں کہ وہ اسٹیج پر آئیں اور اپنے خیالات کا اظہار کریں۔ عمر نواز خان۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ سب تو پہلے جڑے مڑے اتھا بھرا، مڑے بزرگ، چھوٹے بھرا، نکے بچے، جو جو مڑی آواز سن رہے ہیں جی، سارے کو مڑی طرفوں سلام، السلام علیکم جی۔ اللہ پاک تساں کو عزت دیون۔ یہ اج بھی ایک کارنر میٹنگ آسی۔ ڈڈیال والے بھرا اتھے بیٹھے دے نے، جلسہ رکھنا چاہ رہے ہیں شہر دے اندر۔ تے اساں مختلف کارنر میٹنگاں کیتیاں۔ تے او اللہ دا اساں تے بہت احسان آ رہے جی، اللہ دی مدد آ رہی ہے ہر طرفوں۔ تے کارنر میٹنگاں بھی جلسہ بننیاں ماشاءاللہ، تساں ساریاں دی محبت ہے، جزاک اللہ جی۔ اچھا، کچھ گلاں تو میں اپنی گل دا آغاز کرساں۔ پہلے تے جس طرح بفے تو کچھ بھرا آ گئے، تے اسی طرح جلگلی تو مڑے کوئی بھرا آئے دن، تے دعا کو خوش آمدید بھی آکھدا سارے بھراواں کو، اور ان دا شکریہ ادا کردا کہ اتنے دوروں مڑے پروگرام وچ آئے جی، جزاک اللہ جی۔ جی۔ جس طرح ہن جلگلی دے اس تے بھرا آئے دن، تے جلگلی والے بھرا دعوت دینا کو آئن۔ جلگلی سردار محمد یوسف صاحب دا آبائی گھر ہے اتھے، تے اس تے بھرا دعوت دینا کو آئن کہ عمر خان تسی اتھے آؤ۔ اللہ دے فضل نال نوجوان بہت بڑی تعداد پہ تساں نال ہیں، اللہ دا بہت بڑا احسان ہے اس گل۔ تے اے عبدالوحید صاحب، تسی ذرا سٹیج تے آ جاؤ، جلگلی دے مڑے بھرا۔ اللہ دا بڑا احسان ہے کہ دیکھو ماڑے گجر بھرا بھی ماشاءاللہ، ماڑے سواتی بھرا بھی ماشاءاللہ، ماڑے سید بھرا، ماڑے اعوان بھرا، ساریاں قوماں سپورٹ کر رہی ہیں۔ دیہاڑی بھی 100 کالاں سننا تے اللہ دا بہت ماڑے تے احسان ہے کہ وہ ساریاں قوماں دے لوگ اس پہ شامل ہونے اور ساریاں قوماں دے لوگ اپنے پروگراماں میں بلانے۔ جی، جزاک اللہ۔ یہ اپنے غلام مصطفیٰ بھائی جڑے ہیں اس تے الیکشن لڑ رہے ہیں، یہ ان دے کزن لگدے ہیں جی، چچا زاد بھرا بھی ہیں ان دے۔ تے ماشاءاللہ ان دی محبت ہے کہ انہاں مکو جلگلی پہ دعوت دتی ہے۔ تے بڑا ٹف شیڈیول آسا، بہت سخت شیڈیول آسا ماڑا۔ اس تے باوجود میں انہاں کو آکھیا کہ 22 یا 23 انشاءاللہ تس دی اس محبت دی خاطر میں اتھا جلگلی لازمی آساں انشاءاللہ دی اللہ دے کرم۔ یہ ایک چٹ مکو آئی ہے جی، اتھا اسی پروگرام وچ کسی بھیجی ہے ایک چٹ مکو کہ تسی ایک دو چیزاں دی وضاحت کرو۔ میں روز کردا حالانکہ اپنی تقریراں وچ اس چیز دی وضاحت۔ دیکھو جی، انہاں پچھیا کہ تسی کسی کو جتالنا کو آئے دے ہو کہ تسی کسی کو ہرالنا کو آئے دے ہو؟ اچھا، اللہ کو حاضر ناظر جان کے اج تساں کو میں گل کردا کہ اللہ دی قسم کہ کسی بندے کو جتالنا کو نہ آئے دا، آپ جتنا کو آئے دا، انشاءاللہ اللہ کے حکم نال جی۔ دوسرا سوال بھی ان دا آ رہا ہے کہ جی سننا بچ آ رہا ہے تسی بیٹھنا والے ہو۔ اچھا، یہ روز میں صبح پروگرام کردا، راتی یہ سوال شروع ہو جاندے ماڑے کولوں کہ تسی بیٹھنا والے ہو۔ تے ماڑے بھراؤ، گل اس طرح کہ یہ روز ماڑے جرگے آنے نے، اس پہ کوئی شک نہیں۔ اللہ دا احسان ہے کہ آساں میں نا ساریاں کولوں، عمری پہ ساریاں کولوں نکا، لیکن جڑی اللہ دی مدد آئی، اس مدد دے بعد تسی یہ دیکھو، جڑے وزیر تساں کولوں پچھلے 10 سال تو چھپے دے آسے تے تس دیاں روڈاں اتے میں کڈھ آنے نے اللہ دے حکماں نال انشاءاللہ جی۔ صرف اللہ دی مدد ہے جی۔ ماڑی کیمپین پہ ٹوٹل 12 دن ہیں، جس پہ میں کیتے ہیں کچھ پروگرام، ست اٹھ جلسے کیتے ہیں، کچھ کارنر میٹنگاں کیتی ہیں، لیکن یہ خالص اللہ دی مدد آ رہی ہے۔ یہ سارے چاراں دے چار جڑے بڑے گروپ ہیں، وہ مکو فوناں کردے ہیں اور مکو آکھدے ہیں، "تو بہ جل۔" تے اللہ دا احسان ہے جی، تے میں انہاں کو ایہی گل کردا کہ اگر تساں ساریاں کو میں نقصان دینا، تے اس دا مطلب ہے پھر اللہ مکو جتال دینا انشاءاللہ اس سیٹ اللہ دے۔ والد صاحب قوماں دی سیاست نہیں کیتی دی۔ تے ماڑا بھرا جڑا اتھا جلگلی تے بھرا ماڑا کھلتے دن، اس جلگلی وچ تسی جل کے دیکھو، پہاڑ دی چوٹی اتے ماشاءاللہ انہاں ہسپتال دتے جی اللہ دے حکماں نال۔ اسی طرح چوٹا ایک جگہ آ جلدی ہے، گجر برادری دے بھرا ہن اتھے، اتھے سکول دتے جی۔ نرال بن ایک جگہ آ جلدی ہے، گجر برادری دے استے بھرا ہن، اتھے سکول دتے جی۔ جبوڑی چلے جلو تسی، نکی موری جگہ ہے، حافظ آباد اس کو آکھدے ہن، اتھے سکول دتے جی۔ ہر قوم وچ، ہر قبیلے وچ اپنی حق نمائندگی ادا دی کرنا دی پوری کوشش کیتی ہے۔ پھر کچھ عرصہ صحت دی وجہ تو والد صاحب سن 10، 11 تے او کنارہ کشی دی وجہ تو جڑے 10، 12 سال اسی پچھے ہوئے ہاں، تے تسی یقین کرسو اس دے بعد ہر علاقے بے ٹھیکیدار اٹھ گئے جی۔ اس دے بعد جڑے ٹھیکیاں دے سرا تے لوگاں دے آپ وہ ٹھیکہ گھننے، تس دے محلے پہ 10 لاکھ روپے دا تساں کو ٹھیکہ چا دیسن، بظاہر تساں کو خوش کرنا واسطے وہ 10 لاکھ روپے دا ٹھیکہ ہوسی، لیکن جیباں دے بہت کچھ انہاں ٹھیکیداراں دے جلدا ہے اصل بے۔ انہاں غریباں لوگاں کو کچھ بھی نہیں ملدا۔ 5 اور 10 لاکھ the total fund دینے، جس نال کوئی فرق نہیں پیندا۔ تسی مکو یہ دسو ایک گل، اج ماشاءاللہ ان دی حکومتیں ان دیاں پارٹیاں دیاں پچھلے 10 سال تو دیکھ کنو، حکومتی پارٹیاں بھی ہیں اس وچ، تے کے کم ہوئے جی اس پہ؟ اج تسی اس سمب یونین کونسل پہ کھلتے دے ہیں اس ویلے، اساں نال کدے بھی حلقہ نہیں رہیا۔ اساں نال حلقہ جڑا ہے، جس طرح والد صاحب دسیا، بوزبیلا کولوں اتھوں شروع ہوندا سا۔ تے اتھاں جل کے دیکھو، اتھے انہاں کو، والد صاحب کو اپنے کم جس ویلے دستے ہیں، تو اتنے فخر نال نہیں دستے ہوندے کم، وہ آختے ہوندے ہیں کہ تے لوگاں دا حق آ سا تے میں انہاں کو گن گن کے میں نہ گنا تا ہے کم۔ لیکن میں تساں کو یہ کوئی احسان نہ چاڑھے کسی تے، لیکن یہ کچھ چیزاں دسنا بہت ضروری ہوندا ہے کہ نویں حلقے اساں نال لگے ہیں۔ تے اس تے انہاں بھراواں کو بھی پتہ ہونا چاہیدا ہے۔ پھر جس ویلے تسی انشاءاللہ اتھاں پھرنا ٹرنا کو جلسو، تے مڑی گلاں دی تصدیق بھی کریو اگر میں گل کوڑ کردا۔ اس تے ہر یونین کونسل دے ماشاءاللہ سرکاری ہسپتال موجود ہے جی، جڑا کہ وزیر صحت حق نواز خان صاحب جس ویلے آسے، انہاں سن ہر یونین کونسل بے الحمدللہ ایک یا دو سرکاری ہسپتال اس دی ہر یونین کونسل وچ ہے جی، اللہ دے کرم نال۔ پھر تسی آ جلو سکول وچ، سکولاں کو دیکھ کنو، جس ویلے وزیر ایجوکیشن آسے، وزیر تعلیم آسے جس ویلے، تے اس ویلے سکولاں دی بنیاداں رکھیاں انہاں سن۔ تے ہر یونین کونسل بے اللہ دے فضل نال تسی جل کے دیکھسو، 25 کولوں زیادہ سکول بنائے اللہ دے فضل نال جی، 25 کولوں بھی زیادہ سکول بنائے ہک ہک یونین کونسل وچ۔ پھر تسی جس روڈ اتے جلدے ہو، سرن ویلی کو، کولیگاہ کو کراس کر کے اگے جس تسی روڈ تے جلدے ہو، اے ڈڈر کولوں گھن کے منڈا کچھا تک اور ڈڈر کولوں گھن کے نرال بن تک، اے جڑا پہلا بلیک ٹاپ اس تو ہویا سا جی، اے بھی حق نواز خان صاحب the project آ سا جی، پہلا بلیک ٹاپ اس۔ پروپیگنڈا اساں تے پوری زندگی ہوندا رہیا جی، لیکن مڑی ایک گل تسی یاد رکھیو کہ ہن جڑی میں گل کر رہیا، شیراں والے بھی سن کنو کہ اے او شیر نہیں جڑا 2018 وچ آیا سا۔ اے شیر جڑا ہے، اے تسدی بکریاں کھا گھنسی، تے اس شیرا کو بھی ووٹ نہ دیو، اللہ دے حکماں نال اس دفعہ جی۔ پھر مڑے بلے والے بھرا ہن، مڑے واسطے سارے قابل عزت ہن، کیونکہ عمری بھی مڑے کولوں سارے بڑے ہن جی، اور انہاں نال سارے نال گپ شپ بھی اچھی رہی ہے، دشمنی کوئی بھی نہیں۔ میں پہلے آکھ تو نا کہ کوئی اس تے سرا تے نہ پولنگ سٹیشن تے کھولا ہے، نہ آپاں وچ جھگڑو۔ 31 تاریخ الیکشن ختم ہو جلسی، جتنا صرف 12 وچوں ایک جنے سنے، تے کی آپاں وچ اپنے تعلق خراب کردے ہیں اسی لوگ؟ جتھاں تک بلے والے دی گل کراں جی، اس تے پی ٹی I دے جڑے بھرا ہن، تے بلے بھی جی اج کل لوگ گراؤنڈاں وچ کرکٹ ہی کھیڈن واسطے استعمال کردے ہن، تے اسی بے کر رہے ہو اللہ دے، انہاں کو بھی ووٹ نہ دیو تسی۔ پھر جگ رہ جلدے جی۔ تے دیکھو، اتھاں مڑے بھرا جس کو بھی پانی چاہیے ہوسی، تے جگہ نال آ کے تساں کو پانی پیا جلسی، تساں اندر بھی ٹھنڈے ہوسن اللہ دے حکماں نال جی۔ والد صاحب دی سابقہ کارکردگی دی وجہ تو جی میں سیاست وچ آیا تے لا تے 12 دن ہوئے ہن صرف پراپر عملی سیاست وچ جڑے آیا۔ تے 12 دن وچ میں ایک چیز محسوس کیتی ہے جی، وہ یہ چیز محسوس کیتی ہے کہ انشاءاللہ ہن جس وقت تک آخری سانس ہے، تے انشاءاللہ اپنے لوگاں وچ رہساں اللہ دے حکماں نال جی انشاءاللہ۔ نویں یونین کونسلاں ہستیاں تے پہلے پریشان آساں، 5 تاریخ کولوں کیمپین دا آغاز کیتا ہے، اتھے کولیگاہ وچ بھی ایک پروگرام کیتا آساں۔ تے پہلے پریشان آساں کہ نواں حلقہ ہے، کسی کو اتنا سیاݨدے بھی نہ۔ تے اللہ دے اتنا احسان ہے جی، جیڑی یونین کونسل پہ دینا، اگوں مڑا کوئی ماما نکل آندا ہے یا کوئی چاچا نکل آندا ہے۔ اللہ دا بڑا کرم ہے مڑے تے۔ رشتہ داریاں اتنیاں زیادہ ہیں، ماشاءاللہ، اے ڈھوڈیال دے لوگ اس تے ماشاءاللہ چار چار گروپ ہیں آپس میں، ان دے اختلافات بھی ہیں، لیکن اس تے ماشاءاللہ سارے رشتہ دار ہیں اللہ دے حکماں نال جی۔ اسی طرح ڈڈیال لے تے مڑا اپنا گراں، اس کو اس وجہ تو سمجھدا کہ ماشاءاللہ دادا دی اتھا جائیداد بھی آسی، اس دی اپنی ڈڈیال پہ بہت رشتہ داری بھی ہے۔ تعلق اتھا شہزادہ گشتاسپ خان صاحب دا حلقہ سا ہے، تے اس تاں اگے حلقے آسے، تے اس وجہ تو اس طرح سے تعلق نہیں رہے پہلے آستے۔ میں بھی پہلے تعلیم حاصل کر رہیا ساں، تے اس تے بعد عملی سیاست وچ ہن آیا۔ تے انشاءاللہ اس تے بعد جڑا اصلی تعلق اس دا شروع ہوسی جی، وہ انشاءاللہ 31 تاریخ تے بعد شروع ہوسی۔ اس دی وجہ یہ ہے کہ 31 تاریخ تک اساں کول ٹائم بہت شارٹ ہے۔ میں ہر جگہ پہنچ بھی نہ کر سکتا۔ ایک بندہ میں جس طرح ٹیماں ماشاءاللہ اس دیاں اٹھ نو ٹیماں ڈیلی تے کیمپین تے نکلدیاں، لیکن ہر بندے دی خواہش یہ ہوندی ہے کہ میں آپ آواں ان دے پروگرام وچ، لیکن بہت مشکل ہے، ناممکن ہے۔ پارٹی ٹکٹ اور آزاد امیدوار پہ جی یہ فرق ہوندا ہے کہ پارٹی ٹکٹ ہولڈر جڑا ہوندا ہے، وہ تسی سمجھو اسلحہ چا کے آ گیا ہے تے آزاد امیدوار خالی ہاتھ اللہ دا نام گھن کے آ گیا ہے۔ اتنا بڑا فرق ہوندا ہے انہاں دی۔ لیکن انشاءاللہ ڈردا شردا کسی کولوں آئی نہ جی، ایک اللہ دی ذات کولوں ڈردا۔ تے میکوں ڈرانے، روز پہلے مڑے جرگے کردے ہن، پھر آکھدے ہن، "جی، اسی تھوڑے ہمدرد ہاں، تو ووٹ نہ گھن سکسی۔" تے انشاءاللہ 31 تاریخ پتہ لگسی کہ انشاءاللہ ووٹ گھندے ہیں یا نہ گھندے، اللہ دے حکماں نال۔ شنکیاری دے بھرا بہت محبت دے رہے ہیں، ڈڈیال دے بھرا، سم یونین کونسل، بفا بے، ماشاءاللہ اساں نال ایک بہت بڑے گروپ دا اتحاد ہو چکے ہے۔ اللہ ایوال اس دے بھرا ہیں، بہت بڑی تعداد پہ نعیم شاہین صاحب دی پارٹی ہے، وہ ہن ٹائم رکھ کے جلسہ کر رہے ہیں۔ انہاں بھراواں میکوں یقین دہانی کرائی ہے کہ انشاءاللہ بفے کولوں عمر نواز تو بغم ہو جل، نہ تو پولنگ ایجنٹ بھیجنے ہیں، انشاءاللہ اسی تھوڑی طرح کو محنت کرساں انشاءاللہ جی۔ اللہ دی اتنی امداد آندی ہے کہ 800 نمبر پچھلے 3 دن پہ میکوں کالاں آ چکی ہیں، جس پہ جو کچھ لوگوں کو کال بیک کر رہے ہیں، کسی کو نالوں نال کردے ہیں کیونکہ پروگرام بھی شروع ہیں۔ تے نالوں نال کالاں کردے ہاں۔ تے میں، اے میڈیا والے اتھا بھرا مڑے جمع، ماشاءاللہ انہاں بھی مڑے نال بہت محنت کیتی، حق اور سچ دی آواز انہاں لوگاں تک پہنچائی۔ تے میڈیا والے مڑے بھرا اتھا شامل ہیں، جس طرح انہاں ساریاں دا میں ایک بار شکریہ ادا کردا کہ عمر نواز کو اکثر لوگ نہ سݨدے آسے، لیکن میں ہن جس جگہ تے جل کے کھلدا، گڈی تے پوسٹر بھی نہیں ہوندا، تے اللہ دا بڑا احسان ہے، اگلے ووٹ دیندے نے یا نہیں دیندے، لیکن آ کے ایک بار ملدے لازمی ہیں کہ تو عمر نواز ہے، میں تو کو سݨنا۔ اور اے میڈیا دے بھرا ہیں جڑے اے مڑی آواز گھن کے ماشاءاللہ جگہ جگہ تے گھن کے جل رہے ہیں۔ تے تساں ساریاں دا بہت شکریہ جی۔ ان دے سامنے میں تساں کو ایک بار پھر اس چیز دا دساں کہ اللہ کو حاضر ناظر جان کے گل کردے ہاں کہ ایک ریکارڈ کرو تسی یہ چیز کہ کسی اس نیت تو نہ آئے دے جی کہ کسی کینڈیڈیٹ، تسی آپ سوچو کہ انہاں سیٹاں تے بہت بڑا خرچہ بھی ہوندا ہے، انہاں سیٹاں تے بہت بڑی محنت بھی لگدی ہے۔ 6 کلو بڑا وزن 12 دناں وچ ڈھہ گیا جی۔ نہ کھانے دا پتہ ہے، نہ نیندر دا پتہ ہے۔ اسی وجہ تو جنے پریشان ہیں۔ گل یہ ہے کہ وہ ایک پروگرام کردے ہیں، ماشاءاللہ میں چھ کر جلدا اس ویلے تک۔ ایک چیز کو صرف یاد رکھو جی، پروپیگنڈے وچ نہ آیو۔ میں اس کے بعد بہت ایسے فیصلے ہو چکے، ہن میں اکلا کوئی فیصلہ نہ کرساں، کدے بھی نہ کرساں۔ انشاءاللہ مکو عوامی ٹکٹ ملے ہے تے اس عوامی ٹکٹ اتے میں الیکشن لڑ رہا۔ جو مڑی عوام اور مڑے بھرا آکھسن انشاءاللہ وہی فیصلہ اسی قبول کرساں اللہ دے حکماں نال جی۔ مڑی عزت، انشاءاللہ، کوئی لوگ آکھدے ہیں تساں کو عزت دینے ہیں، مکو مڑا اللہ عزت دیسی انشاءاللہ اللہ دے حکماں نال بھی۔ اور مکو مڑے غریب بھرا جڑے ہیں، میں حجرے وچ بھی گیا، لیکن زیادہ میں غریب دی ریڑھی اتے گیا، میں دکاناں اتے گیا، ان دی جتنی جتنی مڑی پہنچ آسی۔ انشاءاللہ اس دا جڑا ووٹر ہے، وہ زیادہ ووٹر اس دا خاموش ووٹر ہے انشاءاللہ۔ اور مکو اللہ تے پورا یقین ہے انشاءاللہ کہ مکو مڑی اللہ عزت رکھسن اور مڑے بھرا انشاءاللہ مڑی عزت رکھسن انشاءاللہ جی۔ ورکر کسی بھی پارٹی دا اثاثہ ہوندے۔ اساں 6 سال پی ٹی I پہ گزارے، 5 سال مسلم لیگ نون پہ گزارے۔ ہن اکثر لوگ اس کو بڑا غلط سمجھدے ہن کہ پارٹی چھوڑنا، پارٹی تبدیل کرنا بہت بڑی کوئی غلط گل ہے۔ تے مڑے بھراؤ، یہ جڑے تساں کو میں کم گن رہا نا، یہ کم جس ویلے حق نواز خان صاحب وزیر بندے رہن تے تاں یہ کم ہوندے رہن۔ اج تک اتھوں اگاں وزیر اعلیٰ صاحب کو جو بوڑی وچ مڑے والد صاحب سن، اتھا وزیر اعلیٰ آفتاب شیر پاؤ صاحب کو اتھا لاڑیا سا۔ تے آفتاب شیر پاؤ صاحب سن اس ویلے ارباں روپے دے پیکج دتے آسے، جڑے تساں کو سکول، روڈ، بجلی، جڑی جڑی چیز نظر آ رہی ہے۔ یہ اگر پارٹی نہ چھوڑاں اس ویلے تے لوگاں دے کم نہ ہونے آسے۔ پارٹیاں چھوڑ کے بھی اپنے جیب نہیں بھرے جی، لوگاں دے کماں دے کر کے پارٹیاں چھوڑیاں۔ اج جڑا کنگ عبداللہ ہسپتال دیکھتے ہو، اتھا کوئی بندہ بیمار ہوندا ہے تے شنکیاری ہسپتال پہنچدا ہے۔ وہ حق نواز خان صاحب the project آسا شنکیاری ہسپتال۔ پھر جڑا اتھا ڈاکٹر پوری نہیں باکتے، وہی لوگ پھر منسرا ہسپتال پہنچتے ہیں، وہ بھی حق نواز خان صاحب the project آسا جی۔ یہ ساریاں چیزاں جس ویلے پارٹیاں چھوڑیاں تے وزارتاں کہدیاں آسیاں، اپنی ذات واسطے نہ کہدیاں آسیاں۔ اج میں دعوے نال یہ گل کردا کہ تسی لوگ پورے پاکستان the survey کر کے نو، اگر جڑا حق نواز خان صاحب دا حلقہ آسا پہلے پی کے 56، اگر اس کولوں زیادہ پورے پاکستان میں اگر کسی جگہ تے کم ہوئے دن، تے میں سیاست آپ ہی چھوڑ دیساں جی، اللہ دے حکماں نال۔ یہ حقیقت ہے کہ اسی جس ویلے ووٹ دینا کو جلدے ہاں، اسی پروپیگنڈے پہ آ جلدے ہاں۔ اسی آکھتے ہیں کہ فلانا بندہ جتتا ہے، تے اے جنا اس کو ہرالنا واسطے کھلتے دے، تے فلانا ہاردا ہے، اس کو جتالنا واسطے کھلتے دے۔ کدے بھی گل نہ سوچتے کہ جی ووٹ ایک امانت ہے۔ جس ویلے تسی یہ سمجھو کہ جھوٹ بولنا ایک گناہ ہے، چوری کرنا ایک گناہ ہے، غیبت کرنا ایک گناہ ہے، اسی طرح امانت پہ خیانت کرنا بہت بڑا گناہ ہے۔ تسی جس دن آخرت والے دن یہ سوال پوچھا جلسی تساں کولو کہ جد تساں کول نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے، ارشاد مبارک ہے کہ انہاں آکھیا، علم حاصل کرو، چاہے اس کے لیے تمہیں چین بھی جانا پڑے۔ تے میں تساں کو چین نہ بھیج رہا، اے نال سرن ویلی ہے تے نال اے کونش ویلی ہے۔ ذرا تسی جڑے جل نہ ہکتے، او بھرا مڑے ٹیلیفون کر کے نو تے پچھو اتھے کم کس ہن کم کیتے نے اتھے، تے او مڑے بھرا تساں کو دسن کہ صرف حق نواز خان صاحب دے ماشاءاللہ اتھے کم ہوئے دن۔ تیری دنیا تے ہوئیاں ٹوراں، سوہنا عمر نواز جتسی او تسی جگ۔ جس ویلے ووٹ پول کردے ہو تسی جی، میں آپ واسطے ووٹ نہ منگ رہا، میں تساں کو ایک شعور دینا کو آئے دا کہ تسی سارے کینڈیڈیٹاں دا موازنہ لازمی کردے کرو۔ سب تو پہلے نمبر تے تسی دیکھو کہ سب تو زیادہ تعلیم کس کول ہے۔ اگر تعلیم ہوسی تے تائیں تساں لوگاں دے کم ہوسن، نہیں تے پھر انگوٹھا چھاپ آسن، دستخطاں والے آسن، کم کرنا دونوں کچھ پتہ نہ ہوسی۔ پہلے نمبر تے جی تعلیم ہے۔ دوا نمبر، تسی منشور لازمی سنو۔ دیکھو جی، یہ سرن ویلی ہے۔ سرن ویلی ایک بہت خوبصورت جگہ ہے، لیکن اج لیڈرشپ دی کمی دی وجہ تو اج تسی دیکھو کہ ناران کاغان پہ جس ویلے ایک ٹراؤٹ مچھلی بھی پکڑنا کوئی جلدا ہے، تے اس کو راڈ بھی اگر یا جال نال بھی تسی کوئی مچھلی پکڑسو، تے تساں لوگاں کو پرمٹ گھننا پیسی یا تساں کو اجازت نہ ملسی اتھے۔ لیکن اس دی طرف دیکھو، نمائندگی دی کمی ہے۔ بورے دے بورے پاؤڈراں دے گھن کے جلدن لوگ، جنریٹر کرنٹ لانا کو کھڑدن اتھے، تے مچھلی دی نسل کو تباہ کر رہے ہیں۔ اور یہ کی کر رہے ہیں لوگ؟ یہ تباہ کی کہ اتھے نمائندگی دی کمی ہے۔ جس ویلے اتھے لوکل گورنمنٹ دے قانون بنسن، تے اللہ سن اگر مکو موقع دتا، تے انشاءاللہ تسی دیکھیو کہ اتھا کسی دی جرات نہ ہوسی انشاءاللہ اس طرح کوئی اتھا پاؤڈر مار کے مچھلی کو پکڑے اللہ دے حکماں نال۔ پھر میئر دا کم سکول اور ہسپتال بنانا نہیں جی، اے میئر دے اختیارات پہ نہیں آندے۔ ہن مکو اتھا کسی آکھے اتھا سکول دا، میں آکھیا جی میں اپنے ووٹ گھننا واسطے تساں کو آکھ کے نا جی بالکل میں سکول بنا کے دینا، تے میئر دا تے کم ہی نہیں سکول بنانا، تے میں کس طرح تساں کو، میئر دا جڑا کم ہے، اس تے باقی ماشاءاللہ جڑے بھرا ہن کھلتے دن، پتہ نہیں انہاں بھی ساریاں کو پتہ ہے اس گلا دا۔ تس دے علاقے وچ جڑے ہوٹل بنسن، انہاں ہوٹلاں دی NOC جڑی دیسن، او میئر دیسی۔ جڑے تس دے علاقے پہ چیئر لفٹاں لگسن، او پارکاں دی جڑی NOC ہوسی، او میئر دا کم ہے۔ اس دے بعد تس دے علاقے پہ جڑے فلیٹ بنسن، رہائشی منصوبے بنسن، اس دی NOC mayor کول ہوسی۔ پھر تس دے علاقے وچ جڑی ہاؤسنگ سوسائٹی بنسی، کوئی نکی بندی ہے یا بڑی بندی ہے، اس دے اختیارات بھی میئر کول ہیں۔ تسی یہ سمجھو کہ بہت پاورفل سیٹ یہ بنائی ہے صوبائی گورنمنٹ سن۔ اس سیٹ تے اور کوئی فائدہ ہوندا ہے یا نہیں ہوندا؟ روزگار تے بہت بڑا کم وقت ہے۔ میں ذاتی طور تے ڈیولپر ہاں، مڑا کم ہی ہے، جس طرح رہائشی منصوبہ ہوندے، فلیٹ بلڈنگ ہوندی ہے، اس دا کم ہی ہے، اسی یہ کم کردے ہیں اسلام آباد وچ۔ تے اسی انشاءاللہ اس منشور تے کافی کم کر رکھتے ہیں روزگار دے حوالے نال۔ تعلیم تے والد صاحب سن پہلے تو کیتے دے ماشاءاللہ، صحت تے انہیں بہت کم کیتے دے، روزگار تے ماشاءاللہ 1000 کولوں اتاں خانداناں کو روزگار دیتا ہے۔ لیکن اللہ دا فضل ہے انشاءاللہ جڑی یہ سیٹ ہے میئر دی، تے تسی لوگ پروپیگنڈے پہ آئے دے بغیر اس چیز کو دیکھو کہ اس ویلے اس ویلی دا میں کینڈیڈیٹ ہاں، تے جڑی گل تساں کر رہے ہاں، اساں کول اسلام آباد دے ماشاءاللہ انویسٹرز ہیں۔ صرف پریشانی یہ ہوندی ہے کہ پاکستان وچ بہت سارے ادارے کرپشن دی وجہ تو کم صحیح طرح نہیں کر رکھتے، تے جڑی NOC ہے، انویسٹرز کو NOC نہیں دیندے، جس دی وجہ تو اتنے خوبصورت علاقے پہ ہوٹل بھی نہیں بن سکتے، فلیٹ بھی نہیں بن سکتے، ہاؤسنگ سوسائٹیاں بھی نہیں بن سکتیاں۔ تے پھر اتھا لوگاں کو بے روزگار ہونے، تے وہ بیچارے نوجوان لڑکے، کوئی سوزوکی چلاندا ہے، کوئی ریڑھی لاندا ہے، کوئی پنڈی جلدا ہے اپنی روزی واسطے۔ وجہ کیا ہے؟ کہ اتھا نمائندگی دی کمی ہے۔ اج تسی ناران کاغان جل کے دیکھو، ایک سیزن لگدا ہے صرف، ایک سیزن وچ اگلے ایک سال لوگاں دا کم ہو جلدا ہے جی۔ اسی نمائندگی دی کمی دی وجہ تو، اور یہ خالی نمائندیاں دی قصور نہیں، اساں لوگاں اپنے گریبان وچ آپ بھی جھانک کے دیکھنا ہے کہ تسی آکھتے ہو کہ اتھے جیاں چٹ آئی ہے کہ فلاں کو ہرانا واسطے کھلتے دا، فلاں کو جتالنا واسطے کھلتے دا، ماشاءاللہ۔ تے اگر یہ گل ہے، تساں کے فائدہ ہے؟ ایک جت گیا تے تس تے کم آسی، میں دعوے نال آکھتا تس تے کم نہ آسی۔ وہ بھی جس کو تسی آکھ رہے ہو نا، یہ قوماں دیاں سیاستاں وچ ہو اور انہاں چیزاں کولوں نکل جلو۔ یہ اس تے علاقے دی تباہی بنسن۔ کماں تے کام کو ووٹ دو اس دفعہ، جڑے لوگ کام کردے نے انہاں لوگاں کو ووٹ دو تسی لوگ، تے انشاءاللہ تبدیلی آپ آ جلسی اللہ دے حکم نال۔ دوئی چیز منشور آسا جی، جڑا میں تساں کو دس کے دا تھوڑا جا، منشور کافی بڑا ہے اس طرح، لیکن تساں کو میں تھوڑا جا ٹورزم دے حوالے نال دسیا جس طرح۔ پھر تیسرے نمبر تے آ جلدے جڑی اس سابقہ کارکردگی ہوندی ہے۔ کسی بھی نمائندے نے، انہاں وچوں یونین کونسلاں دے ناظم بھی رہن، بفے تو بھی الیکشن لڑدے رہن، سچا یونین کونسل تو بھی الیکشن لڑدے رہن۔ تسی سابقہ کارکردگی انہاں دی بھی دیکھ کے نو ساریاں دی۔ تے جس ویلے تسی اے ترے چیزاں اپنے ذہن وچ رکھ کے ووٹ پول کرسو، تے انشاءاللہ میں دعوے نال آکھداں کہ تسی امانت تے خیانت نہ کرسو، پھر تسی حقدار کو اس دا حق دیسو اللہ دے حکم نال۔ سم یونین کونسل ادھی میں اس کو سرن ویلی بھی گننا جی، تے ادھی اس کو میں پکھلی بھی گننا۔ تے جڑے تساں دے علاقے نے ماشاءاللہ، جس طرح تساں دے علاقے کھلے ڈلے نے، تے میکو پورا یقین ہے ماشاءاللہ انہاں لوگاں دے دل بھی بہت کھلے ڈلے نے۔ اپنے دل اور دماغ وچ کسی پروپیگنڈے کو نہ آنیو۔ انشاءاللہ اسی کینڈیڈیٹ ہاں، 31 تاریخ کو جگ اتے مہر لاؤ اور انشاءاللہ اپنے بچیاں دے مستقبل دی خاطر اس دفعہ جگ اتے مہر لاؤ انشاءاللہ جی۔ عمر نواز جناب، عمر نواز خان، تیری دنیا۔ میں ایک گل ہور کر دوں نا جی کہ ٹائم بہت شارٹ ہے اساں کول اج کل، تے ماشاءاللہ جتنے 200-300 لوگ اتھے بیٹھے دن، اگر ہر بندہ ٹھان گھنے اے گل، 31 تاریخ تک اسی سارے عمر نواز بنساں، اور ہر بندہ، اگر اتھے 200 بندہ بھی بیٹھے دے ہستا تے ہر بندہ ٹھان گھنے کہ اسی عمر نواز بنساں، تے انشاءاللہ 100 ووٹ اسی پیدا کرساں ہر بندہ، تے 20,000 تے تسی اس مجمع وچوں پیدا کر رکھتے ہو اس صورت وچ جی۔ اچھا، یہ ایک اور چٹ آ گئی ہے جی، پتہ نہیں مڑے تے بھی ہے کہ یہ ہن کچھ لوگ اس طرح آکھن کہ عمر نواز، یہی تے پروپیگنڈے نا جی، ڈر ہی تاں گن نا لوگ نا، یہی تے تساں کو سمجھا رہے ہیں، شعور یہ دے رہے ہیں۔ ہن اتھے جس طرح آکھن جی کہ اساں کول کل کچھ لوگ آکھ رہے سے کہ عمر نواز آکھدا ہے کہ مکو نہ ووٹ چاہیدی ہے تے نہ سپورٹ چاہیدی ہے۔ تے عمر نواز دا دماغ خراب ہو گیا، الیکشن تے کھل گیا کہ جڑا نہ اس کو ووٹ چاہیدی ہے تے نہ سپورٹ چاہیدی ہے تے پھر الیکشن تے کی کھلتے تے؟ مڑے پراؤ، گل اے نہیں۔ میں اپنی تقریراں وچ جڑی گل کردا، مڑے میڈیا تے تسی سن سکتے ہو کہ میں یہ گل کسی جگہ تے بھی کیتی ہے کہ مکو نہ ووٹ چاہیدی ہے، سپورٹ چاہیدی ہے؟ میں تے جڑے غرور والے ہن، جڑے تکبر والے ہن، انہاں تکبراں دا میں ان دا خاتمہ کرنا کو آئے دا۔ مکو انشاءاللہ تساں لوگاں دی سپورٹ بھی چاہیدی ہے، ووٹ بھی چاہیدی ہے اللہ دے حکم نال۔ ووٹ ایک محبت کی چیز ہے۔ ذرا ٹائم، اگے بھی اساں کوئی ٹائم دتے دے جی۔ ووٹ ایک محبت کی چیز ہے، کوئی زبردستی تے اسی نہ مانگ رہے جی کسی کولوں ووٹ۔ جڑا بندہ مڑا چاہنا والا ہے، وہ ووٹ اساں کو پول کرن، جڑے دوئے کسی دے چاہنا والے نے، وہ اس کو پول کرسن، محبت دی گل ہے۔ منگساں تساں کولوں میں منشور دے تحت تے ووٹ مانگ رہا۔ تساں کو اگر مڑی گل پسند آ رہی ہے، اگر تسی سمجھدے ہو کہ میں تساں تے کم آ ہکداں، تے پھر مکو تسی ووٹ پول کریو جی۔ اور یہ محبت دی چیز ہے۔ تے ماشاءاللہ مکو جس طرح محبت مل رہی ہے، اللہ دا بہت احسان ہے کہ جدھر جل رہے ہیں تے محبت ملدی ہے۔ میں تساں دے بچیاں دی جگہ کینڈیڈیٹاں میں سب تو زیادہ عمر مڑی نکی ہے۔ اور انشاءاللہ جڑا جذبہ ہے تساں لوگاں دا جڑا مڑے نال ہے، تے مکو انشاءاللہ یہ لوگ ہرا نہیں ہکدے اللہ دے حکماں نال، کی کہ کامیابی تے اس دی ہونی ہوگی اللہ دے حکماں نال۔ ساریاں پارٹیاں جڑیاں مڑے پچھے لگی دیاں ہن، پروپیگنڈے بھی کر رہی ہن، تے یہی تے کامیابی ہے اللہ دے فضل نال، یہی تے اصل کامیابی ہے اسی بڑی۔ اتھا استے دیاں مکو خوشی اس گلا دی ہوندی ہے کہ صبح میں سب تو پہلا پروگرام یا اپنے سواتی بھراواں وچ کردا تے یا گجر بھراواں وچ کردا، پہلا پروگرام۔ دوا پروگرام میں اپنے سید بھراواں وچ، پہلا میں اگر گجر برادری وچ کردا، دوا سید بھراواں وچ کردا، تریا سواتیاں وچ کردا۔ جس طرح اگر تے پہلے مکو ایک گروپ کال کردا ہے، مکو آکھدے تو مڑے ووٹ پننے۔ پھر اساں کو دوا گروپ آکھدا ہے، تو استے ووٹ پننے۔ تریا گروپ آکھدا ہے، تو استے ووٹ پننے۔ دیکھو جی، ووٹ نہ پندے۔ اسی لوگ ایک منشور دی گل کردے ہاں، نوجواناں دی آواز بن رہے ہاں، تے اتھوں تسی لوگ انشاءاللہ فیصلہ کرسو اپنے علاقے دی تقدیر دا کہ اگر تسی لوگ چاہندے ہو واقعی وچ کہ واقعی وچ اتھے تبدیلی آوے، تے کوئی اپنے علاقے دا نعرہ ماردا ہے کہ اسی اتھاں دے ہاں، تے اس نے اتحاد کر کے دا پوری یونین کونسلاں سن۔ تے میں تساں لوگاں کولوں بھی یہ ڈیمانڈ کردا کہ تسی بھی یہ نعرہ کرو کہ اسی بھی انشاءاللہ، اساں دا بھی ایک وجود ہے، تے اسی بھی انشاءاللہ اپنے کینڈیڈیٹاں تے اتحاد کردے ہیں اللہ دے حکماں نال جی۔ پروپیگنڈے دی وجہ تو اپنی پوزیشن بنانا دی ناکام کوشش کر رہے ہیں۔ جس طرح عمر نواز واسطے ٹائم شارٹ ہے، اسی طرح مڑے پی ٹی I دے بھراؤ واسطے بھی شارٹ ہے، مڑے مسلم لیگ نون دے بھراؤ واسطے بھی شارٹ ہے، جمعیت دے مولانا صاحب واسطے بھی شارٹ ہے، تے مصطفیٰ صاحب جڑے آزاد امیدوار ہیں، انہاں واسطے بھی ٹائم بہت شارٹ ہے۔ کسی جگہ تے اگر میں پہنچدا تو او نہ پہنچ سکسن، کسی جگہ تے اگر وہ پہنچتے تے میں نہ پہنچ سکساں۔ لیکن تسی لوگ یہ سمجھو کہ الیکشن the time سارے واسطے بہت شارٹ آسا۔ اس گلا تے کدے بھی یہ گل نہ کریو کہ فلانا مڑے کول آیا نہیں تے میں ووٹ نہ دیندا، کیونکہ سارے کینڈیڈیٹ نہ پہنچ سکسن، میرے کو پتہ ہے اس گلا دا۔ اجتماعی پروگرام کردے ہیں اسی، جس طرح شنکیاری وچ ہن اسی جلسے رکھساں، اسی چھتر بچ جلسے ہیں، نواز آباد بچ، جبوڑی بچ، تے ڈوڈیال بچ استے دو بڑے پروگرام ہو جلسن۔ بفا بچ انشاءاللہ جلسہ ہے، ترنگڑی صابر شاہ بچ پروگرام ہے۔ تے اسی اپنی گل اس طرح اوورآل لوگوں کو پہنچانا دی کوشش کر رہے ہیں کہ ایکی ایکی کو ملنا مڑے واسطے اس ویلے ناممکن ہے، لیکن انشاءاللہ 31 تاریخ کے بعد تسی دیکھسو کہ یہ رشتہ قائم و دائم رہسی انشاءاللہ جی۔ یہ محبت میں کدے بھی نہ بھلا سکدا، مکو بڑی امید کولو چار گنا زیادہ مکو محبت ملی ہے۔ 4 تاریخ مکو ٹکٹ نہیں ملیا، 4 تاریخ راتی مکو نشان ملیا ہے، 5 تاریخ کو میں اپنا کم شروع کیتا ہے۔ تے اللہ دا کرم ہے، اللہ دی بہت بڑی مدد آئی اور ماشاءاللہ جدھر جلدا لوگاں دی محبت ملدی ہے۔ تے مڑے بھراؤ، آخر بچ تساں کول اجازت چاہساں، بہت ٹائم گھدا تساں، بزرگ بیٹھے تے نمازاں the time بھی ہو رہا ہے۔ تے میں تساں کول اجازت چاہساں جی۔ جزاک اللہ، بہت بہت مہربانی، اللہ تساں کو عزت دے جی۔ السلام علیکم۔ کافی دیر سے بیٹھے ہوئے ہیں آپ لوگ، تو چائے کا انتظام بھی ہے، چائے پی کے جانی ہے آپ لوگوں نے، مہمانوں کو۔ تو چائے وغیرہ پی کے جانی ہے۔ میں آخر میں پھر تمام معزز مہمانوں کو، جناب حق نواز خان، عمر نواز صاحب کا شکریہ ادا کرتا ہوں کہ انہوں نے اپنا قیمتی وقت نکالا اور ہمارے وہ سنگ گراں جو حائل ہے، رستے سے ہٹا کر دم لیں گے۔ ہم راہ وفا کے رہرو ہے، منزل ہی پہ جا کر دم لیں گے۔ یہ بات عیاں ہے دنیا پر، ہم پھول بھی ہے، تلوار بھی ہے، یا بزم جہاں مہکائیں گے، یا خون میں نہا کر دم لیں گے۔ ارباب حکومت سے کہہ دو، یہ عزم کیا ہے ہم سب نے، جو حق کے مقابل آئے گا، ہم اس کو مٹا کر دم لیں گے۔ ہم ایک خدا کے قائل ہے، پندار کے ہر بت توڑ دیں گے۔ ہم حق کے نشاں ہیں دنیا میں، باطل کو مٹا کر دم لیں گے۔ جو سینہ دشمن چاک کرے، باطل کو مٹا کر خاک کرے، یہ روز کا قصہ پاک کرے، وہ ضرب لگا کر دم لیں گے۔ یہ فتنہ و شر کے پروردہ، تخریب کے سامان لاکھ کرے، ہم بزم سجانے والے ہیں، ہم بزم سجا کر دم لیں گے۔ یہ امریکی دلال بھلا کیا خاک ڈرائیں گے ہم کو؟ ہم راہ وفا کے رہرو ہے، منزل ہی پہ جا کر دم لیں گے۔ اس دیش کے ذرے ذرے کو ہم اپنے خون سے سینچیں گے۔ اللہ کی قسم، اس دھرتی کو گلزار بنا کر دم لیں گے۔ جس خون شہیداں سے اب تک گل رنگ ہوئی ہے یہ زمین، اس خون کے قطرے قطرے سے طوفان اٹھا کر دم لیں گے۔ جتنی بھی اسی جمع ہوئے اس وقت، خان صاحب دے کچھ تھوڑے جیسا نال پہلے بھی تعلقات آسے، انہاں نال دستے آسے۔ اور اسی چاہندے آسے کہ چلو خان صاحب آنے نستے تھا برادری۔ تے اے جڑے اساں اپنے بھرا نے اور جمع اساں زیادہ نہیں کیتے۔ اس کے بڑے چاچے دے پتر ہیں، کوئی مامے دے پتر ہیں، کوئی بھاتری ہیں، کوئی کھرے ہیں۔ تے اسی آپس وچ ہی سارے جمع ہیں۔ تے انشاءاللہ اگے دا اسی کوشش کرساں۔ چلو خان صاحب آ گئے، اساں کوئی نہ صاحب قیمتی وقت چا دتا، کچھ بڑے بھراواں، کچھ بڑے چاچے پتراں سو، مامے پتر، انہاں لوگ، انہاں سو سارے سونے سو وقت چا دتا۔ اور اللہ پاک انہاں کو عزت دے۔ تے اس واسطے اساں دی انشاءاللہ آئندہ واسطے جڑی کوشش ہوسی پوری طریقے نال کہ اسی خان صاحب واسطے جوڑ پائی بھی کرساں، جتنا اساں کول ہو تے میں بھی اور بڑے جڑے بھرا اتھا کٹھے ہوتے، یہ بھی انشاءاللہ کوشش کرساں۔ ٹھیک ہے جی۔ اس طرح پر خاندان آئے۔ آصف بھائی ہمیں دس رہے تھے کہ لازمی جلنا ہے، اشتیاق بھائی نال بھی گل ہوئی ہے۔ تے میں کرنا چاہنا کہ اور لوگ ٹائم دا بڑا بہت مسئلہ ہوئے دا ہے کہ جس جگہ تے جلدے ہیں، میں چاہ بھی منع کردا کہ چاہ بھی نہ پیندے، لیکن پھر بھی اسی ادھا پونا گھنٹہ، 1 گھنٹہ لیٹ ہو جلدے ہیں۔ کہ اسی جلدے ہیں اپنی مرضی نال جدھر، تے اگوں پھر ان دی مرضی شروع ہو جلدی ہے، جن دا پروگرام ہوندا ہے۔ تے معذرت ہے، ماشاءاللہ بزرگ اتھے بیٹھے دن تے شرمندگی بھی ہے اس گلا تے کہ تھوڑے لیٹ ہو گئے ہیں جی، گھنٹہ ایک اسی لیٹ ہاں اپنے ٹائم کولوں۔ جس طرح چاچا سن گل کیتی ہے جی، انہاں دی گلاں کو اگاں میں بڑھانا کہ دیکھو، کسی بھی پارٹی دا جڑا ورکر ہوندا ہے، چاہے وہ مسلم لیگ نون دن یا وہ پی ٹی I دن یا وہ جمعیت دن، پارٹی دے ورکر جڑے ہوندے نے اپنی پارٹیاں نال مخلص ہوندے نے، اپنے لیڈرز نال مخلص ہوندے نے جی، چاہے وہ کوئی بھی پارٹی، اور کسی بھی پارٹی دا منشور غلط نہیں ہوندا، ہر پارٹی دا ایک اچھا منشور ہوندا ہے۔ تھوڑا جہا مسئلہ اس دفعہ یہ ہویا ضلع مانسہرہ وچ، جس دی وجہ تو میں فیصلہ کیتا، اتنی تیاری اس وچ، مطلب آزاد حیثیت نال تیاری وچ نہ آساں اس طرح سے، لیکن فیصلہ اس وجہ تو یہ کیتا گیا جی کہ تسی دیکھو، دو جڑی مین سٹریم پارٹیاں، مسلم لیگ نون اور پی ٹی I جڑی اس وقت مین سٹریم جڑی پارٹیاں ملک وچ چل رہی ہیں، تسی اگر ضلع مانسہرہ وچ آ کے دیکھ کے نو جی، اور ضلع مانسہرہ کو بھی چھوڑو، تسی بفا پکھل تے آ جلو، تے جڑا مسلم لیگ نون the ticket issue ہویا جی، اس دا مطلب جڑا مین مسئلہ آسا، اور تے میں کسی کولوں اس گلا دی ناراضگی نہیں کیتی، ٹھیک ہے، جو قائدین دے مسئلے ہوسن، مکن دینا وچ کوئی ایشو ہوسی انہاں کو نہ دیتا، لیکن جڑا میرٹ ہوتا ہے نا جی، میرٹ ہوتا ہے، فیصلے نہیں ہوئے مسلم لیگ نون وچ بھی، اور دوسری طرف آ جلو تے پی ٹی I وچ بھی میرٹ ہوتا ہے، فیصلہ نہیں ہویا۔ پی ٹی I دا جڑا ٹکٹ دیتا ہے، وہ مسلم لیگ نون دے بندے کو دیتا ہے، اور جڑا مسلم لیگ نون دا ٹکٹ ہویا ہے، وہ عوامی رائے دے، مطلب عوامی رائے ہوتے ٹکٹ نہیں دیتا گیا اس دا، کیونکہ ہر کسی کو پتہ ہے، بچے بچے کو پتہ ہے اس گلا دا کہ اس ٹکٹ تے عوامی رائے نہ آ رہی سی۔ باقی مڑے سارے بھرا ہیں جی، جتنے کینڈیڈیٹ ہیں، ان دے خلاف گل اس وجہ تو نہ کر سکتا کہ سارے مڑے کولوں عمری وچ بڑے ہیں، جتنے بھی کینڈیڈیٹ ہیں سارے مڑے کولوں عمری وچ بڑے ہیں جی، تے ان دے خلاف کوئی گل نہ کر رہا، لیکن یہ ہے کہ اس وجہ تو یہ فیصلہ کیتا گیا کہ جیت ہار تے اللہ پاک دینے جی، او تے اس دی کوئی اوقات ہی نہیں کہ مطلب اسی اپنی مرضی نال کوئی فیصلہ کراواں۔ اگر عزت دتی خدا سن سردار شاہ خان صاحب کو، تے میں انہاں کولوں عزت نہ کہہ سکتا، اللہ عزت دینی ہوئی تے انہاں کو مل جلسی، شکور خان کو ملنی ہوئی، یہ عزت انہاں کو مل جلسی۔ صرف یہ چیز ہے کہ یہ ایک شعور دینا کو میں نکلیا جی کہ اج تو بعد کم سے کم جڑیاں پارٹیاں ہیں نے اپنے ورکرز ہوتے، ورکرز دی رائے ہوتے فیصلے کرن۔ تئیں تس تے دیکھو، کسی بھی پارٹی پہ اچھے مندے لوگ ہونے، کوئی پارٹی مندی نہیں ہوندی، اس پہ پارٹی پہ اچھے برے لوگ ہونے صرف۔ تے اساں سنے کوشش کیتی اس دفعہ کہ ایک بہادری والا فیصلہ کر کے اگا میدان پہ آنے ہیں تے دیکھتے ہیں کہ انشاءاللہ، دیکھو، پارٹیاں کول، قائدین کول ٹکٹ ہیں، لیکن مہراں جڑیاں ہوندیاں نے، اس تے لوگاں کول ہوندیاں ہیں۔ تے اصلی ٹکٹ جڑا ہوندا ہے، وہ عوامی ٹکٹ ہوندا ہے۔ تے عوامی ٹکٹ الحمدللہ مکو مل گیا ہے، اللہ دا بڑا کرم ہے جی۔ جس جگہ تے جلدا، کوئی کارنر میٹنگ ہوندی ہے تو جلسہ بن جلدا، لا تک جتنیاں کارنر میٹنگاں ہوئیاں ماشاءاللہ وہ جلسہ بن جلدا ہے۔ ایک محبت مل رہی ہے لوگاں دی، اور محبت جڑی مل رہی ہے اس پہ سب تو بڑی وجہ جڑی ہے جی وہ خلوص نیت ہے۔ ذرا چپ کر سوئے۔ چپ کر ذرا، چپ کر۔ جڑی اس پہ سب تو بڑی گل یہ ہے کہ اس پہ خلوص نیت دی گل ہوندی ہے جی۔ جیاں والد صاحب سن اپنے دور اقتدار وچ جس طرح چاچا سن گل کیتی کہ مانسہرہ کولوں کہن کے پنجول اور منڈا گچھا اور دوئی طرف دیکھو تے نرال بن تک ماشاءاللہ تساں کو کم نظر آسن۔ میں تساں کو تھوڑا جہا اس دا تعارف کرا کے نا، تس دی پہلے سیٹ آسی پی کے 55، اس دی سیٹ آسی پی کے 56 جی۔ تے اساں سن ہمیشہ الیکشن پی کے 56 تو کیتا ہے۔ اساں نال اگرور ویلی لگدی آسی پہلے، اے علاقے اساں نال، اس دی شاید بدبختی آسی کہ اے علاقے اساں نال کدے بھی نہیں رہے۔ اچھا، اس علاقے وچ جس ویلے میں آیا، مکو پہلے اندازہ نہ آسا کہ نواں اساں نال واسطے حلقہ آسا۔ تے ست یونین کونسلاں اس دیاں نویاں لگدیاں سی، اٹھ اس دیاں پچھلیاں یونین کونسلاں آسیاں۔ تے جس ویلے میں ترلے حلقے کو آیا تے ماشاءاللہ کسی بھی گراں وچ جلدا جی، اللہ دا اتنا احسان ہے کہ کسی بھی گراں وچ پہنچدا تے اتھے یا کوئی ماڑا ماما ہوندا ہے یا کوئی ماڑا چاچا ہوندا ہے، بڑے رشتہ دار ہوندے ہیں ماشاءاللہ۔ شنکیاری یونین بھی ماشاءاللہ رشتہ داری ہیں، ڈوڈیال بھی ماشاءاللہ نال بیٹھے دے ہیں سارے۔ ڈوڈیال بھی رشتہ داری ہیں، اللہ دا کرم ہے، بفا بھی رشتہ داری ہیں، ترنڈی بھی رشتہ داری ہیں۔ مطلب تسی 15 یونین کونسل بھی، اللہ دا بڑا کرم ہے کہ 14 یونین کونسلاں بھی رشتہ داریاں موجود ہیں۔ اس ویلے یہ ایک اویئرنیس دینا دا الیکشن آسا جی کہ اج تو بعد مسلم لیگ نون یا کوئی بھی پارٹی ہے تے او فیصلے کرن، جس ویلے بھی کرن تے میرٹ اتے فیصلے کرن اور لوگاں دی آواز اتے فیصلے کرن۔ تے میں اکثر یہ گل کردا کہ مکو، مڑے تے پروپیگنڈا بھی بہت کیتا جلدا ہے۔ ایک تے میں ہاں آزاد ہاں، اس کے علاوہ پروپیگنڈا روز روز صبح میں کیمپین کر کے جس ویلے راتی گھر آنا تے کالاں آنا شروع ہو جلدی ہیں جی کہ پتہ لگ گیا تسی بہہ گئے ہو، تسی بہہ رہے ہو، تسی دوئے کینڈیڈیٹ دے حق وچ بہہ رہے ہو۔ پھر جدوں اس طرح سے گل نہیں ہوندی، پھر یہ اگلا پروپیگنڈا شروع ہو جلدا ہے مڑے خلاف کہ جی فلانے کو نال ملے دن، فلانے کو جتالنا واسطے کھلتے دن تے فلانے کو ہرالنا واسطے کھلتے دن۔ تسی یقین کرسو کہ انسان جس ویلے اتنی محنت کر کے اتنے الیکشن، تساں پتہ ہے کہ یونین کونسل دا یا ولیج دا کتنا مشکل ہے، تے اتھے 51 ولیج کونسل ہیں اس وچ، اتنی محنت کر کے، اتنا پیسہ لا کے، اتنا سب کچھ، تے پھر کوئی بندہ کسی ہوری کو جتالنا واسطے نہیں کھلدا ہوندا، آپاں کو جتالنا واسطے کھلدا ہوندا ہے۔ تے اس گلا تے بالکل تساں کو میں دساں کہ اے پروپیگنڈا مڑے تے چل رہیا ہے کافی دناں دا کہ جی اے دوئے کینڈیڈیٹ کو جتالنا واسطے۔ اس وچ کوئی سچائی نہیں۔ میں اللہ کو حاضر ناظر جان کے گل کردا جی، ایک خلوص نیت نال آیا اگے۔ مڑے تے اللہ دے بہت بڑے احسانات ہیں۔ میں اسلام آباد وچ ہونا، 8، 10 دن واسطے گراں وچ گزردے ہیں، تے باقی میں 21، 22 دن اسلام آباد وچ ہونا۔ اللہ دا بہت احسان ہے کہ اگر میں سیاست وچ ذاتی طور تے اگر نہ بھی آواں تے کوئی مکو اس طرح دا مسئلہ نہ آسا۔ لیکن جس ویلے اساں سن دیکھیا، اج تسی پی کے 55 اور 56 دا مقابلہ کر کے دیکھ کنو، تسی پی کے 55 میں ویسے بیٹھے دے ہیں اس ویلے۔ اس وچ جڑا ایک مین ہسپتال ہے جی، شنکیاری یونین کونسل وچ جڑا ہے، جڑا سب تو بڑا ہسپتال ہے، تے او والد صاحب the project آسا، حق نواز خان صاحب سن اس دی بنیاد حاجی حنان صاحب کولوں زمین گھن کے تے پھر اس تے ہسپتال بنایا۔ پھر اتھوں جڑا مریض اگر برڈن آ جلدا ہے زیادہ ہسپتالاں تے، تے پھر اتھوں جڑا مریض جلدا ہے کنگ عبداللہ ہسپتال جڑا منصر پہنچتے ہیں، تے او بھی والد صاحب دا پروگرام آسا، ان دا ہی پروجیکٹ آسا او بھی۔ اے پچھے زلزلے تک اس دی تختی بھی لگی دی آسی جی۔ پھر ٹاؤن شپ منصرہ تسی دیکھ کنو تے اس طرح دے لا تعداد پروجیکٹ ہیں کہ مطلب میں واری واری اپنی سپیچز وچ یہ گل کردا رہیا۔ تے اس طرح دے لا تعداد پروجیکٹ ہیں جڑے تسی آپ استی یونین کونسلاں بے آؤ، جیاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سن ایک گل کیتی ہے جی، ارشاد مبارک ہے ان دا کہ مطلب علم حاصل کریں چاہے اس کے لیے آپ کو چین بھی جانا پڑے۔ تے میں تساں کو صرف نال سرہن ویلی اور کونش ویلی دے علاقے دا دساں، اکثر تعلق ہوندے نے، کسی دے کونش وچ ہوندے نے، کسی سرہن وچ ہوندے نے۔ تسی انہاں ساریاں لوگاں کولوں پچھو، جس طرح چاچا سن گل کیتی ہے، سرہن ویلی دا پہلا بلیک ٹاپ روڈ ہے جی، اتھا کھوتے اور گھوڑے ٹردے ہوندے آسے۔ پہلا بلیک ٹاپ روڈ ہے، وہ حق نواز خان صاحب the project آسا۔ کونش ویلی کو اور سرہن ویلی کو جڑا آپس میں روڈ ملاندا ہے، کودر تو ہو کے گزردا ہے جڑا، وہ پہلا بلیک ٹاپ جڑا روڈ آسا، وہ حق نواز خان صاحب the project آسا۔ ووٹ جس ویلے اسی گھننے ہیں نا جی، تے اے جس ویلے کوئی مکو ووٹ دیسی تے مڑا ان دا حق ہے کہ اسی ان دا کام کراں۔ اے کسی تے کوئی احسان نہ چاڑھے۔ اساں کو بھی پنج وار وزیر بنایا، خدا سن تے نہیں ووٹاں تے بنایا۔ تے ووٹ جڑی آسی تے پھر اگوں اساں ان دا حق ادا کیتا ہے۔ تے جنہاں لوگاں ووٹ دتا ہے، ان دا حق ادا کیتا ہے۔ او حق اس طرح ادا کیتا ہے کہ ماشاءاللہ استیاں یونین کونسلاں وچ تسی آ جلو تے 25، 25 سکول اور 30، 30 سکول تساں کو صرف ایک یونین کونسل پہ نظر آسن جڑے حق نواز خان صاحب سن بنائے جی۔ اور اس تے علاوہ تساں کو پہاڑ دیاں چوٹیاں، جس ویلے شہری علاقیاں میں بھی بجلی نہ آسی تے اللہ دے فضل نال اتھاں پہاڑ دیاں چوٹیاں تے بھی بجلی پہنچائی ہے۔ تے ووٹ، میں اکثر یہ گل کردا جی کہ ووٹ ایک امانت ہے۔ تے اساں لوگاں کولوں جس طرح چوری، گناہ، کوئی بھی گناہ ہے، جھوٹ بولنا، اس چیز دا سوال ہوسی تے کل کو اساں لوگاں کولوں ووٹ دا بھی سوال ہوسی کہ اے امانت آسی تے اس پہ امانت وچ خیانت کی کیتی گئی۔ تے اس حوالے نال میں آپاں واسطے ووٹ نہ منگ رہیا، لیکن اے کم واسطے ووٹر دا ہونا چاہیدا ہے کہ موازنہ کرنا چاہیدا ہے کہ سب تو زیادہ تعلیم یافتہ لوگاں کو تسی اگے آنو، چاہے جو بھی ہیں، نکی سیٹاں بھی ہیں، بڑیاں سیٹاں بھی ہیں، اس تے پھر تسی جی ان دا منشور دیکھو کہ اصل میں ان دا منشور کیا ہے اور وہ کے کام کر رکھتے ہیں، تس تے کے کام آ رکھتے ہیں۔ پھر تسی تیسری چیز تے تسی ان دی سابقہ کارکردگی دیکھو کہ انہاں وچ سابقہ کارکردگی کس دی بہتر ہے، تے اس تے بعد تسی ووٹ پول کرو تے انشاءاللہ اس تے بعد یہ گل کدے بھی نہ ہوسی جی کہ ووٹ گھن کے لوگ چلے گئے نمائندے تے واپس نہیں آئے۔ اج میں تساں کو نکی جی ایک مثال دینا۔ کہ جس طرح وفاقی وزیر اس ویلے تساں دے ضلع پہ موجود ہیں، تساں کو مطلب پتہ ہے ساریاں کو کہ اس ویلے ضلع پہ وفاقی وزیر ہیں، پی ٹی I تو ان دا تعلق ہے، لیکن تسی دیکھو کہ اتنی بڑی وزارت، اتنا بڑا کم وہ کرا سکتے ہیں اس ویلے کہ اتنی بڑی تبدیلی آن سکتے ہیں اتھے کہ انہاں کول صوبائی حکومت ہے، وفاقی حکومت ہے، لیکن تسی یہ دیکھو کہ وہ ایک الیکٹ ہو کے نہیں آئے، ظاہر ہے سینیٹ پہ تھرو وہ آئے اگے، تے وہ کم اس طرح نہ کر سکے جس طرح انہاں کو کرنے چاہیے آسے۔ مطلب، اور ضلع مانسہرہ میں تسی دیکھ گھنو کہ کسی اس وزیر دی جس اس ویلے موجودہ بھی بیٹھے دن، تے اس طرح کوئی کارکردگی نہیں، زیرو چل رہی ہے جی۔ اج جڑے ہن الیکشن وچ نکل کے آ جلدے نے جس طرح، مطلب، تے او بیسیکلی ان دا مقصد یہ نہیں ہوندا کہ تساں دے کماں کو نکلن، او مقصد یہی ہوندا ہے کہ جڑے اور کینڈیڈیٹ کھلتے دن تے انہاں کینڈیڈیٹاں دی پوزیشن کمزور کیتی جلے۔ تے اس وجہ تو ہن جڑا الیکشن آ رہا ہے، جڑا اے والا الیکشن ہے، اس وچ ہن اے ایک نواں ٹرینڈ جڑا چلیا، مطلب کہ پہلے الیکشن ہوندے آسے تے وزیر، مشیر، ایم این اے، ایم پی اے، اے کیمپین نہ کر سکتے ہوندے آسے۔ تے ہن جڑا ہے ٹرینڈ اے ہے کہ ہن 25 تاریخ کو سننا وچ آ رہیا سا کہ خان صاحب کو بھی آن رہے ہیں۔ تے اسی طرح دو طرفہ، بلکہ ساریاں پارٹیاں دا فل زور لگ رہیا ہے انہاں سیٹاں تے، کیونکہ اے الیکشن فیصلہ کرسی کہ اگے کے ہونا جل رہیا ہے ملک وچ۔ اس وجہ تو ساریاں لوگاں دا اس تے فوکس ہے تے انہاں سیٹاں تے فوکس ہے۔ لیکن کسی کول جی ایک پارٹی the ticket ہے، کسی کول دوا پارٹی the ticket ہے۔ میں اللہ دے فضل نال، اللہ دا ناں گھن کے شروع ہویا تے مکو یہ پورا یقین ہے اللہ دے کرم نال کہ مکو انشاءاللہ عوامی ٹکٹ خدا سن چا دیتا ہے اور عوامی ٹکٹ مڑے کول ہے الحمدللہ جی۔ انشاءاللہ۔ باقی اتھے سارے بڑے بزرگ بیٹھے دن تے ماشاءاللہ کافی لوگاں نال ملاقات پہلے رہی ہے، کافی لوگاں نال اج پہلا تعارف ہے۔ میں اپنے بارے میں بھی تھوڑا جہا دس گھناں جی، میں آرمی بارناول کالج تو میں ایف ایس سی کیتا، اس دے بعد میں انٹرنیشنل اسلامک یونیورسٹی تو بی بی اے آنرز کیتا، پھر اس دے بعد میں انٹرنیشنل اسلامک یونیورسٹی تو ایم بی اے کیتا میں جی۔ تے آنا دا اتھا دیکھو، اس ویلے میں 12 دن ہوئے ٹوٹل مڑی کیمپین وچ آں۔ میرا 6 کلو وزن گھٹ ہے، مطلب نا 12 دناں وچ۔ اور اس دے علاوہ مطلب بہت ہیکٹک روٹین ہوندی ہے۔ راتی میں 4:30 بجے شنکیاری وچ آساں، کوئی دو بڑے نال آسے، اس دے بعد میں سچاں جل کے ستاں تے 5، 5:15 بج گیا آسے اس ویلے تک۔ تے پھر اساں کو 6:30 بجے اٹھنا آسا۔ تے مطلب اتنی ماشاءاللہ، اتنی اللہ دا کرم ہے اس زندگی تے جڑی مکو خدا سن دتی ہے، اس دا میں شکر ادا کردا۔ اس دے باوجود اگر میں اتھا اس سیاست وچ آیا تے اس پہ سب تو بڑی مجبوری یہ سی جی کہ ایک جگہ تے میں گیا، اتھے کودر رستہ علاقہ ہے، اتھے اس جگہ تے میں گیا تے اتھے عاشق بھائی ہونی بیٹھے دے، انہاں کو اس گلاں دا پتہ ہے۔ اتھا گائنی ہاسپٹل اس دی طرف نہیں، دور دور تک نہیں۔ تے عورتاں کو بہت زیادہ مسائل اس وچ آنے، اس دے علاقے وچ تسی غربت دیکھو تے صحیح، تساں کو اس دے علاقے وچ نظر آسی، اے تے مطلب پھر شہری علاقیاں وچ آ جلدے۔ تے اتھا روڈ دی وجہ تو جی ہر مہینے ایک ادھ عورت جڑی ہے، وہ فوت ہو جلدی ہے، بچیاں دی جن دی بیماری ہوندی ہے، وہ روڈ تو کھڑدے کھڑدے انہاں کو بچے دی بھی ڈیتھ ہو جلدی ہے، اس عورت دی بھی ڈیتھ ہو جلدی ہے۔ اس طرح دے بہت سارے کیس ہیں۔ اس تے اپنے لوگ کتنے فوت ہو گئے اس پہ۔ گل اس طرح ہے جی صرف کہ اسی لوگ جس ویلے ٹھیکیداریاں وچ پے جلدے ہاں اور اپنے ضمیر دی آواز تے ووٹ نہ پول کردے، اپنے گریبان وچ جھانک کے نہ کردے۔ اج اتھے دو قومی نظریہ بنائے دے ضلع مانسہرہ کو، مطلب ایک اس طرف تے ایک اس طرف۔ اس سیاست کو جتنے تک اسی ختم نہ کرساں تے قابل لوگ اگے کدے بھی نہ آسن۔ میں تساں کو دس رہے ہیں، قابل لوگ آ ہی نہیں سکتے پھر اگے۔ اور جڑے آسن انہاں کو مافیا پیچھے کرسی اور انہاں کو ہر صورت پہ ہرالسن ہے، کیونکہ انہاں کو پتہ ہے کہ اگر وہ لوگ آ گئے تے وہ لیڈر بن جلسن، جنہاں لوگاں ڈیلیور کیتے دے وہ لوگ لیڈر بن جلسن تے ان دی جڑی لابی ہے وہ ختم ہو جلسی۔ تے اس دے بعد مطلب انہاں سن ٹوٹل یہی کوشش ہوندی ہے کہ اچھے لوگ، قابل لوگوں کو اگے نہ آنا جلے۔ میں نہ آکھدا کہ میں اچھا آدمی ہاں جی تے مکو ووٹ چا دو۔ ایک کم واسطے ووٹر دا کم ہے کہ وہ اس چیز کو دیکھیں کہ جڑے سب تو بہتر لوگ ہیں انہاں کو اگے آنے جلے تے انشاءاللہ اس دے بعد تبدیلی جڑی ہے جی وہ آپاں کولوں آپ آ جلدی ہے۔ جس ویلے اسی اپنے ووٹ دے تھرو، ایک ووٹ اسی آکھدے جی ایک ووٹ ہے، مڑا کدھر بھی پے گیا، کچھ فرق نہیں پیندا، لیکن ایہہ جی گل نہیں ہوندی۔ ایک ایک کر کے دریا بندا ہے جی۔ تے اسی اے سوچ اگر رکھساں کہ اسی ووٹ ایک امانت ہے، اور کل کو جس ویلے اسی چوری کردے ہاں، جھوٹ بولدے ہاں، تے اس کو بہت بڑا گناہ سمجھدے ہاں۔ تے امانت کو اسی خیانت کرنا، اس کو گناہ نہ سمجھدے۔ تے ووٹ ایک امانت ہے، اے تس تے اگے بچیاں دے مستقبل اس تے ڈیپینڈ کر رہے ہوندے نے، اس ووٹاں تے کر رہے ہوندے نے۔ تے جس طرح اج اساں گل کیتی ہے، چاچا سنجی نے گل کیتی ہے، میں تساں کو نال گارنٹی نال یہ گل کردا جی، اگر میں غلط کر رہا گل تے تسی اس دی تصدیق کر سکتے ہو کسی بھی جگہ تو۔ پورے پاکستان دا تسی کوئی بھی صوبائی حلقہ چا کے دیکھ گھنو تے پی کے 56 جڑا اسدا حلقہ آسا، اس کولوں زیادہ کسی صوبائی وزیر سن یا ایم پی اے سن کام نہیں کیتے دے۔ 400 کولوں ابو سکول بنائے جی اللہ دے فضل نال۔ اس تے علاوہ ہر یونین کونسل میں دو ہسپتال واسطے اپنی جیبوں اساں اپنی زمیناں بھی دے کے اس اتے بھی سرکاری ہسپتال بنائے۔ تے مطلب آپا طرفوں جتنی کوشش ہوندی ہے حق نمائندگی ادا کرنا دی، تے اساں سنو کیتی ہے جی۔ تے مکو ہن اس دفعہ یہی اویئرنیس میں لوگاں وچ گھر ٹو گھر تے نہ جو لگتا، ٹائم شارٹ ہے، پروگرام کر رہے ہیں، چھوٹے بڑے پروگرام کر رہے ہیں، اس پہ گل کر رہے ہیں جی۔ لیکن اے الیکشن اصلی استی انشاءاللہ سیاست جڑی ہے ہن شروع ہو گئی ہے، پھر تو اللہ دے فضل نال 31 تاریخ دے بعد اصلی سیاست شروع ہوسی انشاءاللہ۔ تے تسی یہ سمجھو کہ انشاءاللہ ہن آ گئے ہیں اس طرف، تے ہن پچھا نہ ہٹساں جی اللہ دے حکماں نال۔ تے اللہ پاک مدد کر رہے ہیں اور اللہ پاک مدد کرسن اگے انشاءاللہ۔ اے جے لوگ کال کردے ہیں جی مکو جس طرح، اور مکو یہ لوگ آکھدے ہیں کہ لوگ کینڈیڈیٹ جڑے ہیں نا، لوگاں کو ڈھونڈنے ہیں تے اسی تو کو ڈھونڈنے ہیں، تو ملدا نہ تو کتنے دن دا۔ تے او بھی میں گل کلیئر کر کے نا جی، میڈیا والے بھی اتھا ماشاءاللہ بھرا موجود ہیں کہ دیہاڑی وچ ہی اساں ترے ٹیماں بنائی دیاں ہیں، اساں اپنے آفیشل پیجز تے اپنے ذاتی نمبر بھی دتے دن میں۔ ترے ٹیماں بنائی دیاں جڑے فون سننے ہیں، لیکن پوری نہ با آکھ رہے ہونے ہیں کہ تسی یقین کرسو کہ ترے ٹیماں دے باوجود 300، 350 نمبر جڑا ہے اساں کول ڈیلی بیس تے مس ہو جلدا ہے، جنہاں کو اسی یا رسپونڈ نہ کر سکتے۔ ہن میں اتھا بیٹھے تاں تسی دیکھ رہے ہو کہ نان سٹاپ دو فون بج رہے ہیں تے رسپونڈ نہ کر سکتے۔ انہاں بھراواں کولوں بھی معذرت کردا کہ ٹائم بہت شارٹ ہے، میں دیہاڑی وچ چھ اور ست پروگرام کرنے ہوندے ہیں، گلا بھی بیٹھے دا مڑا اس ویلے۔ تے اس وجہ تو اکثر فون، اس کیمپین دی وجہ تو میں کسی میٹنگ میں بیٹھے دا تے اس پہ بھی 8، 10 فون مڑے کولوں مس ہو جلدے ہیں۔ تے کال بیک کرنا دی بھی کوشش پوری کر رہے ہیں میں انشاءاللہ، اور کرساں ساریاں کو، 31 دے بعد بھی کرساں جڑے نمبر رہ جلسن۔ لیکن تسی یقین کرسو، ڈائری پہ تسی چیک کر سکتے ہو، 850 نمبر ہے جڑا پچھلے 3 دن the number ہے جس پہ میں کال بیک کرنی ہے۔ تے تسی دیکھو اس کو ایک ایک منٹ بھی میں لاواں تے پورا دیہاڑا ہے یہ پورا۔ تے اس وجہ تو تھوڑی جی مشکلات آنی ہیں، تے اس چیز تے خفقی نہ کریو۔ اکثر یہ نان سٹاپ فون بج رہے نستے، تے اللہ دا کرم ہے، اللہ دی امداد ہے کہ نہ مڑے کول کوئی ٹکٹ ہے جی، کسی قسم دا کوئی ٹکٹ نہیں، کسی وزیر دی مکو سپورٹ نہیں، کسی مشیر دی سپورٹ نہیں، کسی ایم این اے دی نہیں، کسی ایم پی اے دی نہیں، لیکن اس دے باوجود ماشاءاللہ انہاں لوگاں دی محبت ہے کہ جس چاہیے تے عاشق بھائی انہاں سن اتھے ہی بدادی وچ ایک پروگرام رکھیا سا پہلا، وہ کارنر میٹنگ آسی، مکو انہاں یہی اطلاع دتی آسی کہ 60، 70 لوگ ہوسن، کارنر میٹنگ ہے۔ تے ماشاءاللہ وہ کارنر میٹنگ اتنا بڑا جلسہ بن گیا کہ میں آپ اتھے جل کے حیران ہو گیا۔ یہ لوگاں دی محبت ہے جی، قوماں تے اساں سیاست کدے کیتی نہیں جی، تے اگے بھی کرساں بھی نہ انشاءاللہ۔ اس دی وجہ یہ ہے کہ حق نواز خان صاحب سن تسی دیکھو، گجر برادری میں جل کے دیکھو کہ جلگلی سردار محمد یوسف صاحب دا اپنا آبائی گراں ہے، جلگلی میں بھی جڑا ہسپتال بنے دے تے وہ حق نواز خان صاحب سن بنایا جی، اور وہ ساری گجر برادری ہے۔ اس تو علاوہ تسی سواتی، مڑے اپنا بھرا جڑے ہیں، مڑا فخر، مڑی قوم جڑے ہیں، انہاں وچ تسی جل کے دیکھو کہ انہاں وچ بھی ماشاءاللہ بہت کام ہوئے دے۔ تسی پھر سید جڑے ہیں، کل اساں نال کچھ ایک بہت بڑا انہاں پروگرام کیتا ماشاءاللہ۔ سید پچھلے 35 سال تو مسلم لیگ نون دا حصہ ہیں، اج بھی حصہ ہیں مسلم لیگ نون دا وہ، لیکن انہاں سپورٹ اس الیکشن پہ مکو کیتی ہے۔ تے ماشاءاللہ اللہ دا بہت بڑا یہ احسان ہے جی کہ ہر طرفوں محبتاں مل رہی ہیں۔ تے مین مڑی کامیابی یہی ہے، اور میں اپنا مشن یہ ہے کہ انہاں کو، اج تسی دیکھو یہ لوگ 7، 7، 8، 8 سال تو غائب آسے لوگاں کولوں۔ تے کل ماشاءاللہ وزیر اور مشیر سرن ویلی دے ٹاپ تک دوڑن جی ووٹاں واسطے۔ تے یہی ایک شعور آسا، یہی ایک منشور آسا جس دی وجہ تو اسی آئے ہاں کہ ہمیشہ اساں کو پچھلی دفعہ P T I the ticket ملیا 2013 وچ، والد صاحب کو 2013 وچ ٹکٹ ملیا، پی ٹی I تے الیکشن لڑیا، لیکن ٹکٹ دے کے استے قومی اسمبلی دے جڑے کینڈیڈیٹ آسے، اس ویلے وفاقی وزیر بھی ہیں، انہاں سن اس دی حمایت نہ کیتی، ٹکٹ دے کے انہاں حمایت نہ کیتی، انہاں سن جمعیت دے کینڈیڈیٹ دی حمایت کر کے دی۔ دوئی دفعہ اسی آئے ہاں، مسلم لیگ نون وچ آسے ہاں، انہاں سن ٹکٹ دے کے قائدین کولوں اعلان کرا کے، ہر بندے کو پتہ ہے، اتھا طاہر بھائی بھی بیٹھے تھے مسلم لیگ، سارے کو اس گل دا پتہ ہے، ایک چیز دا آکھ کے قائدین دی طرفوں ہدایت جاری ہو گیا سی، تے اس تے بعد صرف ایک بلیک میلنگ دی وجہ تو وہ ٹکٹ بھی واپس کرنا پے گیا۔ تے میں انشاءاللہ اسی شعور وچ آئے دا جی، یہی منشور ہے میں نے کہ اپنی یہ جتنیاں پارٹیاں بھی ہیں، انہاں کولوں اے جے فیصلے کرائے جلن جڑے عوامی رائے دے مطابق ہون جی۔ تے انشاءاللہ اپنے مشن تے انشاءاللہ۔ انشاءاللہ میں لگے دا جی، اور اللہ دا بڑا کرم ہے کہ خدا دی امداد آ رہی ہے تے تساں بھراواں دا ساتھ مل رہا ہے۔ تے انشاءاللہ پھر بھی چکر لگسی جی، اس طرح چاچا آخرن جلسے دے بارے میں، تے انشاءاللہ جلسہ بھی اتھے کرساں۔ ٹائم ہوئے دے شارٹ، لیکن ایک دن پہ اسی چار جلسے کرساں۔ شنکیاری سٹی وچ بھی ہے، مکڑیا وچ بھی ہے، اتھا عباس علی شاہ صاحب جڑے ہیں، پیر صاحب جڑے ہیں، ان دے گھر بھی ایک پروگرام ہے شنکیاری وچ۔ تے ایک دن بھی اسی چار کرساں، لیکن ٹائم دی جڑی ہے جی، ساریاں کولوں یہ بھی میں دساں کہ چاہ شاہ جی پی رہے نا آج کل، تے بس صرف پروگرام تے ڈیپینڈ کر رہے ہیں اسی جی، اور چار پروگرام اسی شنکیاری دے کرساں 26 یا 27 تاریخ کو انشاءاللہ۔ تے باقی تسی آخر وچ تساں نال ایک گل کراں کہ جس طرح ایک کینڈیڈیٹ ہیں جنہاں کول شیر دا نشان ہے ماشاءاللہ، لیکن اتھا اگر کوئی شیر دے بیٹھے دن تے او بھی یاد رکھیو کہ اے شیر اصلی شیر نہیں جی۔ اس دی وجہ اے ہے کہ اے اکثر او واسطے گجر برادری دے بھرا آکھدے ہن کہ جی سینہہ آ گیا تے اس دی بکریاں کھا گھدیاں۔ تے اے اوہی سینہہ ہے، میں تساں کو دسدا، اے بکریاں کھاسی ہے، میں تساں کو دس رہا۔ تے دوئی چیز جڑی ہے جی، جس طرح بلے والے واسطے بھرا آ گئے ہن، تے او بھی بس کھیڈدے کھیڈدے آ گئے ہن، بس بیٹ نال سمجھو، تے ان دا بھی کوئی منشور نہیں۔ آسے او نون وچ، حلف نامہ انہاں نون وچ دتا، تے آ ٹکٹ چا گھدا، پی ٹی I دا ٹکٹ چا گھدا۔ تے تیسرا اج ان دا میں جی جگ نشان تے دیکھو، اے بھی جگ پے دے، تے ہن پانی بھی پیسو سارے، اسی جگ کولوں پیسو۔ تے اندر بھی ٹھنڈے ہوسن ساریاں دے ماشاءاللہ۔ تے اسی جگ تے مہراں ماریو انشاءاللہ جی، کوئی پارٹی دی گل نہیں۔ تے انشاءاللہ تس تے بچیاں دے مشن دے کر کے نکلے انشاءاللہ۔ اور تسی مکو آپا بچ دیکھسو ہمیشہ۔ 31 تاریخ تک تے شاید اتنا نہ بھی دیکھو کہ ٹائم شارٹ ہے، 31 تاریخ دے بعد انشاءاللہ زیادہ تسی آپا بچ دیکھو، لوگاں بچ دیکھسو انشاءاللہ۔ اور پچھا نہ ہٹساں اللہ دے حکماں نال جی، جڑے پروپیگنڈے ہو رہے ہیں جی، تے او بالکل تسی اس تے، او پروپیگنڈا سمجھ کے اس کو تسی ریفیوز کر کے نو تے انشاءاللہ تسی جگ تے مہر لایو جی، تے مڑی تساں کو، تس تے اللہ مڑی عزت رکھن تے تسی سارے مڑے انشاءاللہ بھرا مڑی عزت۔ جزاک اللہ جی، بہت مہربانی۔ ایک تو ایک نقصان بات ہے، اس لیے گل کرتا جھوٹ نہ آتا۔ تے اس واسطے یہ جو لوگوں کو بچیو، صاف شفاف آدمی، جس دا کھیڈ بھی ہے، جس دے والدین دا، دادے دا ریکارڈ ہے، تے تساں قسم میں تو بن سکدا، تساں زیادہ ان دے بارے میں علم ہے۔ تے اس واسطے خوش نصیبی ہے تسی کہ تساں کہتے کینڈیڈیٹ ملے تے بھرپور تعاون کریو۔ تے یہ جڑی میٹنگ ہے عمر نواز صاحب، یہ جلسے تو بڑی میٹنگ ہے۔ اس کی وجہ کہ بزرگ بیٹھے تھے، انہاں پیچھے جتنے لوگ آئے تھے، تماشبین کوئی بھی نہیں۔ یہ خالص ووٹر ہیں۔ تے ایک 150 آدمی ہے، تے اس قدر پنج پنج ووٹ بھی لاؤ، ست ووٹ بھی گھر بھی لاؤ، تے 10,000 ووٹ بن گئے۔ تے انشاءاللہ تعالیٰ تساں کو اللہ کامیابی دیسی۔ بڑی مہربانی۔